ای مردم در قبل سه ما معرفی میکنم مردم ببینم. جناب عمر از جماعت دهاتی صفحه چشمات با سای کبود کمربندی کبود علی پهلوان از تگرم جماعت دهاتی مهرآباد با لباس سای کبود کمربندی کبود. مرحبا. Alık mı da? Koma kimi? Tabii de. Ama çap. Her şakilana, her şakilana. İsveç. Rijiye bağlamı. İsveç. Benim. Abdullah Palawan از عبدالله پهلوان از جماعت دیوات صفحه چشمه با لباس کبود کمربند کبود. حکمت‌الله پهلوان از تگرم جماعت دیوات مهرآباد با کمربند کبود لباس کبود. خوب از ببینم. مرحمت. بیا. چون دارم. ایمان‌الدین حکایت تاج‌الدین همین مردمی که امروز رفتن به محرکه اعلام کردن این از نگاه نمیکنن مردم هر جنبه‌ای که رسن کو اعلام کردگی نیست. هر جنبه‌ای اعلام کردگی نیست. برای شما میگم یک سلام ها و افید است چینا بدرو تماشا همین کارمندان هر سویتان اعتراض خودش داخل شکیل یک دقیقه از نمیدونم هر کارمندان حفظ حقوق دیم شما سندر رو بیرون بارده
یک دو یک دو سه چهار یک دو سه چهار یک دو Okay. Saf çıkıyor. Biraz saf çıkıyor. او بچه خلاص سازی گوه فیل کام بدرو چکلا ولی هم گولاکوه پرو ساکه ها ساعتی چکلا اوه در وی کام بطه روات چاپا بله خاموشا دارم زورا زورا عبود باشی گپ نیست گپ تماشا کنید به حضر بله اون میکروز تماشا داره سپانسر فراموش نکنید بله نگاه کنید او پیش چورا بینی که شروع گوشتی در نومیان روبوت ده که جمعه بگه در ایروپول زشتیسن با پیش قطعدین یا دو بچه کلا این چیز جایست دادم برای آزی شده عظمات دهاتی مهرآباد نهایت پیگیری با کمربندی کبود لباس های بود علی پهلوان عظمات دهاتی شهرک درمان با لباس کبود کمربندی کبود در گلیم رقم 2 پوز مهم نمید برای هم خدا ایجا موندمش نرفته استر اصول پهلوان با کمربندی سفید لباس های سفید عظمات دهاتی بله بزن شهرک درمان محمد پهلوان با کمربند سیاه لباس های کبود از شهری دوشنبه با هم خواست مهم در گلیم رقم 1 مرحمت بود
تو بخواه تو شیرو خیلی مردم رو نگیوشیم علیک سلام سوزی تنجی سلامتی خوبه علیشیر تو بخواه چیشی اکا توجدی یا اکا علیک سلام سوزی خوبه هلو پالان شهر دوشنبه با کارمند سیاه لباس‌های کبود حال برام بلال پهلوان با کارمند کبود لباس‌های کبود از جماعت علی پهلوان از جماعت شهر که در بند لباس‌های کبود کارمند کبود در گلوی رقمی السلام علیکم اینجا ناحیه نوروباد برادر والدینا ای لنتا بیرون برو همه بشینه همه تیلان بشینه اسم استفالان رو گوشتین میگیریم تلفن خودت کچ است سوز کشیری نه سوز میشن او ایروپورت در گوشتین حکمت‌الله پهلوان از جماعت دهاتی مهرآباد دهه تگرمی با کمربند کبود لباس‌های کبود ای بچه اینجا من گفتم بشینم
Soparon با کمربندی سفید با کمربندی سفید از جماعت دیوت میرم و دیوت میرم Gel, zil çanta gel. Vallahi bu bana çok güzel olmuş harçlı. Vallahi şimdi diyor ya. Kam farkı atmışam mı? Nasıl? Yol ben ne geldi çıkıyor ki sonra falan kadar. Ha, yolu fahmi. Bina. Bana mı khuni? Ne zannet? Ha, iş ha. Boş. Bakap. Badlo. Oh, Badlo. Amur akul abrar unamca. Evatka. Burro. Ya solim atmet ya. Bu kaba düştünüz mü? Bak var. Ha. Aka Tajdin. Gustina Manta. Amadudi. Gustina Manta. Şey kaleci mi biliyor? Bakın, doğal batı, neyse böyle olur. Ama benim aslan benim. Aylenta. Bir o bakın. Dio.
Hakan Tacıdin güçlüne sarmadı. Ama agar benim buraya sonra bir kuşu olmayacak kim kalıyor? Benim bu. بكاش عبد الرحمن عبد الرحمن حلال ايه بعدلو بعدلو عمر رسول الله حاجی میبیند فرمه حاجی تو همه میبیند حاجی افیل بچه ها تماشا می‌کنند خود جنا موسی بسازه ها سیجاگی چیز تانی خبره وردر بلا روش دار Hakan Tacıdin havaya güçlü giriftasan eğlen kandaki versin. Her yaş şahsı düşme bana güçlü medoza. الو زاد زاد حلو بابا حلو تمام من گوشیم وقت O çiğem murabiyon kılıçlar desin. Ya जो से जो सोचो पाऊंगी بلا دائما فوق لا كان بالك خبط شيء بعد شو بارك ولا لو ما وصل Hasan Palavan با کمربندی سرخ عظمات دیوتی مجیخال احمد پهلوان با کمربندی کبود بازوی کبود عظمات دیوتی سپه چشمه برامه فرفاد جلالدین پهلوان با کمربندی کبودی بازوی کبود عظمات دیوتی سطح چشمه
پهلوان عظمت دادی وقت اولم تو بیان همین کار بیریم شهرکی در بند دول بسار کبود کمربند کبود كسب روت خالد يعني قلت له نقدر نكسب نقرا شوالي مبارک پهلوان خندان دول بسار اون میزنه با دیگه کنه نه پهلوان کمربند سیاه لباسهای سفید عظمت داد سفید چشم Ataque toca. Valla uparlar. لای تحکامی بای بسار کبود کمربند سیاه ادای رشت سفر این با کمربند سرخ لباسهای کبود از شهری دوشنبه Yasmin koş. Çok şaş artıyor. سعید خذوا بيو وايش بيو وايش بيو وايش
Efira berahmış. O akasıkvat Ya brada aşağı mı der ya? Az bir sorun ekran. reis biya güçlü bir oğuz meşalar. Ofi har yakası. Kaça buradan varsa da. Nasıl ne yaptı? Ne yapmadı mı? Arrakş. خذ جدا خذ على وفيتها كارف وخيرة فينا يقول دوسش كذي ما يقول يقول برو يا برو عندي جاي ايه باشا ايه هوس مزارع اون قناه sen میگم سخوات که چیه دیجا Alex سلام نه اومدم با که دو تلفن نه بدون شیرینا نه فهمیدم آواز çok ha? Oz ne bro? Baço bekor buraya kim olsun? Baço bekor kadına bekhez baço kim? Buraya ki kuştine. Tonla buraya kuştine ne şey? ولی مردم گوشتی سر شد اگه نیست از این قش نه اومده شیرینا انشالله که سر شوه بعد یک جز زورش میده
بچه ها همینجا ببره مال گوشتی سر نشده یفی را بکشیم بعد سر شب بعد بدرین نمیشه تو که وقت تماشا میکنه زریعت بود نمیشه زریعت بود نمیشه از این ایشالله که سر میشه دیت همی یک کسی هست و دیور همه مونه سر میکنه با فیرم پلونه کلون میگیره ساده یک گرد نیزی نباشه محل کشتمیش بکشیش اینترنت با این کود میرزه چی؟ میرزه فتح الله گاب نیست فتح الله چی گاب زنو شد ناکر فیروز کیرا سلام آکا علی خدورحمانی مسیح همه تا سلام کتسته کدنه میشیش Ovoza bardor ya bunu diyor. Bu bardor ovoza. Selamun aleyküm. Aleyküm selam. Bardor. Bardor. Bu bardor ovoza. Bardor götürsen. Hop. Hop. Aleyküm selam. Ki ay kormandoy zuxu xo'sh bilan mashina begazi mashini otash nishoni yoru tajili solimo diga yago mashina pis chorabi nanavista taqriban 20-25 metr durtar moni 1 2 3 4 ya goray mashina ro ba tartib durin yak hop inay mashina kadomiya bigirash solim doray Cool. Ki, همه پیش چورابینی او شده شوا خستیم. اتا اختم رو مادی. پولی شده شوا تو بلا. این طرف شما که گذاشتیم این طرف گذاشتیم. یه مرده که خوب خطاب شدیم بگذارم سو بگی لقمه تاجا بگی اکا میخیزیم همیش برای شما گفتیم خواهش احترامونا خیستیم پیش پولنک شده میشوا اکا میرزا جامعه اینای طرف بیا جاد میکنیم ای طرف بیا اکا هم خیراست بگذار همیسی بیا خواهش میکنم همجا را خالی کردیم ای مردک ای بچه همجا را یک برخ ما گفته شما را گفته سون بگذاریم پیش چورابی نک شده کنین
تو تنها تو جان من دارم مردارمون خب السلام علیکم حاضرین گرامی جوانان عزتمند دوستداران ورزش مهمانان بسیار ارجمند با شکرگزاری از پایداری برکت صلح و وحدت ملی صاحب استقلالی وطن محبوب غمخواری های همیشگی اساسگزار صلح و وحدت ملی پیشوای محبوب و معظم ملت محترم امام علی رحمان می نماییم که محض در دوران استقلالیت دولتی جمهوری تاجیکستان تمام ساحه‌ها رو با بهبودی نموده ایستاده است از جمله ساحه ورزش ببینید که با شرافت استقلالیت دولتی جمهوری تاجیکستان توجه و غمخواری های همیشگی پیشوای محبوب و معظم ملت محترم امام علی رحمان سنه 22 ایون سال 2022 گشتین ملی گشتینگیری مقام جهانی را کسب کرد به خاطر کسب کردن گشتین ملی گشتینگیری یک کپ کوپی پرمار میزنه دوستان عزیز تشکر زیاد دوستان عزیز هواداران گشتین ملی گشتینگیری امروز در دوره نقشه چاره‌بینی های مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه نورآباد بخشیده با 32مین سالگرد تأسیس یابی روز قوای مسلح جمهوری تاجیکستان مسابقه گشتین ملی گشتینگیری با اشتراک ورزشگران شناخته کشور با تشبث بخش کار با جوانان و مؤسسه دولتی مکتب ورزشی ناحیه و سهامگذاری صاحبکار وطن دوست نورعلی شاه سلیموف بخشیده به روز ارتش ملی جمهوری تاجیکستان دایر میگردد و از این فرصت که امروز ما در دست داریم چاره‌بینی امروز در یک سطح بلند برگزار گردیده ایستاده است برگزار میگردد من مهمانانی که امروز از دیگر شهر ناحیه‌ها و دیار زیبا منظر نورآباد قدم رنجه نمودید از نام رهبریت مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه نورآباد قدم‌های یکایک شما رو خیر مقدم میگویم و دوستان عزیز چاره‌بینی امروزه را بخشیده به روز ارتش ملی جمهوری تاجیکستان کشاده اعلام بنماییم سلامت باشین پیش از آغاز چاره‌بینی فرمایش دارد نظامنامه دارد و در دوره نظامنامه سرداور چاره‌بینی را ما با شما معرفی میکنیم سرداور چاره‌بینی امروزه ما دیرکتور مؤسسه دولتی مکتب ورزشی ناحیه نورآباد سیاهچیف آیت‌الله سرکاتب چاره‌بینی غیاسوف زبیدالله خب داور شایف تاج‌الدین بازم ترسکای شما کم از اگر چاره‌بینی خود که خب باز داوری میکند آدینایف عبیدالله داوری میکند شایف عمادالدین داوری میکند حسینوف وزیرشاه داوری میکند عزیزوف صابر جان داوری میکند عثمانوف سعید بیگ خب خواهش میکنیم یک کم نازیم جشتگی خواهش ببرو لینتا بیرون ببرو یکم کس در داخل لینتا نبیستم خب حاضر وای میکنیم گوشتین وقت باید شده است وقت آزمون گفتم بگذاریم وزنم بینابر گرفتن در کار یک وزن گران میبراید با یک وزن کودک نو انکشاف یافتگی چندین امید و آرزو دارد در دل بالای گله میبراید ناامید نبراید مقصد که اگه مصیب نبیند برای همین مسئولانی که در همینجا وابسته میشوند وزن را نگاه کردن در کار کودکایی که میبرایند آزی گوشتین چند که بود ما تا همین لحظه ما نمیگرفتن کودکا بسیار گرفتن این همون نظامنامه گوشتین قدیم ما نورسا و جوانا گفتگیم نورسا قسمتی نورسا با انجام رسیدگی است از صنف 10 بالا از صنف 10 بالا میبراید چند که آزمایی کرده بسیار احسن آفرین ما دوستان عزیز
изҳори сипос миннатдории самимии мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи Нуробод, тамоми мухлисону ҳаводорони риштаи варзишро ба соҳибкори бисёр муваффақ ки ҳамин иқдомро рӯи даст гирифт акаи Нуралишо Салимов изҳори сипос мекунем. як калкуби фирмал мезанем. ҷаҳони сипос акай Маҳмадраҳим ташаккури зиёд мегӯям ки чунин фарзандонро тарбия кардед. бениҳоят саҳми муносиби худро имрӯз дар рушди соҳаи варзиш, татбиқи сиёсати давлатии ҷавонон рушди соҳаи варзиш ва саҳмгузорӣ дар корҳои ободониву созандагии маҳал имрӯз гузошта истодам. изҳори сипосу миннатдориро мерасонем ва доварои рӯзи муайян кардем. мо довароро вай кардем, муайян кардем. наёед гашт гардем. кае ки мо муаррифӣ кардем ман меём гашта. хуб хуб дар ин радиф ба раҳматлоев Субҳоналӣ соҳибкори бисёр муваффақ ба акаи Эмомуддин Каримов барои чунин тарбия намудани фарзандон ки имрӯз саҳми арзандаи худро гузошта истоданд дар корҳои ободонӣ, саҳм дар татбиқи сиёсати давлатии ҷавонон рушди варзиш. хуб варзишгаре ки болои гилем мебиёй ягон пойафзол дар ҳамиҷа набошад. пойафзол ман нагуфтаистам ҳама варзишгаро ягон пойафзол набошад. варзишгар либосиш расмӣ мутасаддие ки ҳамиҷа мо мондагием ки қамардин либоси расмӣ надорад. ина бурӯ ки нигоҳ кун таги вай омадаи онаморо ман кун намон будроя ҳамин чизора тамоми нуқтаоқати кор кардан дар кор. вақте варзишгар болои гирем мебарад бояд дар либоси ягонаи варзишиш муаррифӣ бояд шавад ба ҳамон вай биё ки назима биё. хуб довараи кинҷӣ акай вазир акай Тоҷиддин Имодуддин довари кинҷӣ мекунад. довари марказ ҳар дамира қарсак мезанем. мардуме мухлиси азиз ҳамин барои болидахотирӣ якояки мо шумо имрӯз чорабиноро андозӣ гарда истодааст. дӯстони азиз анамин паҳлавоне ки имрӯз бо хилати сафед камарбанди сиёҳ дар паҳлӯи дасти рости ман ҳастааст аз ноҳияи Рашт Лоиқзода Абдурауф хушомадед. як капкуби барои меҳмон мекунем. меҳмонона бия як капкуби пирмал мезанем. мардуми бисёра меҳмонавози ноҳияи Нуробод хушомадед. иброҳимов Исмоил хилати кабуд камарбанди зард ноҳияи Нуробод ба ҳар ду барор муваффақият болои гилем мебароем. пойафзолорам намонед биёяд бе пойафзол биёяд гашта як чи як гилем дигам ҷамонед ҳамон гилем ай тараф ёрем монед болои гилем давоиша. хуб озир майдоо гирифтан хела гирифтан дар ром бонҷоном хафа нашед. вақте ки мо муайян карда будем барои кӯдакҳо чӣ қадар озмоӣ кардан хирсандӣ кардан. кеманои сафед ноҳияи Рашт, кеманои кабуд ноҳияи Нуробод. исмоилзода Муҳаммад ноҳияи Нуробод ҷамоати ҳакимӣ. Муҳаммад Расул Давлатов ноҳияи Нуробод ҷамоати деҳоти Муҷи Харф бекор аз гилем бекор кор накард. гилеми рақами ду дамон вай ҷамон нигоҳ менем ҳақ ноҳақша ҷа ба мегем фаҳмидӣ ба қабул карда меша ба кеки тамом ши ба баъдаш ҳасан Лоиқзода бисёр партофти зебо ва хотири ҳамин паҳлавон бибинед чӣ қадар партофти зебо. як капкуби пирмал саломат бошед. бача ма гуфтам синфом намонед охир. умар шаҳраки Дарбанд ҳасан ҷамоати Меҳробод назди моднӣ равед. доваро нигоҳ кунед ки усуле ки хатар дорад ҷош дайван вай кардам. маҳмайёр паҳлавон маҳмад
Rahmat Palavon diye tegirmin oyen robot. Kilatis kabul. Sorot Palavon az diye pandoçi. Nazya keş tojni ravi. Doğru markaz. Bir ay açalım. Gidiyor şimdi bu. Yine muhlisi aziz. Amin navraz çorda sola budas. Mega ki darami vaz mikhidish kadom ki agar kozmoy kina baramat. Ina mardami memonu omadagi az dehay tigirmi bachai Akar Rahimbek Salimov. Hop, Memonay Aziz, Havodoroni Rişte-i Guştini Milli Guştingiri. Anamin Navraseki Darpalı'yı da Siro Siman Astay. Azamin Dasparvari, Muassay Davlati Maktabi Varzişine Oyayın Robot. Dasparvari Hamin Oyaz. Yunus Rahmonov, Çehre Eki Dar, tamam şabaka İçtimai Meşinose. Ve bisyorak varzişgari muvaffak است ki çempiyoni Cumhuri Tacikistan şidagi dar vazmi خودش به خاطر یونس رامانوف ببینید با لباس یگانه ورزشی یک کپ رو میپرمال مردمی بسیار آسان آفرین همین چهره که امروز بالای تتمی بالای گلم برایت این ما باید افتخار کنیم فخر کنیم که خیلی نوروزها امروز مدال به خزینه ورزشی نویا میورا مورد میکنن برای مدال مورد کردن به خزینه ورزشی نویا چقدر عذاب و مشقت به دست میآورید و از خود مدال به دست نمیآید به خاطر همین جوانی بی همین نورسه که نه او تو بیفتگی از این باوری داریم که در آینده باز هم همین دولت و ملت هم باوری داریم که معرفی میکند با همین رشته ورزش یک کپ کوبی پرماوچی دیگه دوستانی عزیز. خب یونس رحمانو خیلاتی سبز کمربند سرخ و حریفش ابوبکر اکرم نوین روبوت نازی که مدیر است. آنا چهره های بسیار هم امروز نورسانه که ما شما را بسیار هم معرفی میکنن این همون آنا بینه مردم بشناسن چی علامش؟ ریجی خولی نیستن ریجی کراسافچی نور روبودی دوستانی عزیز آنا ریجی کراسافچی نور روبودی بسیار یک اصولهای زیبا و مخلصای بسیار هم زیاد دارد ببینید مخلصای ریجی کراسافچی نور روبودی را دوستانی عزیز احسن آفرین رحمت به همون نفرانی که همی خلوه میکنند دست پروری مؤسسه دولتی مکتب ورزشی نوین روبود است در نزدی بسیار یک استادی ارزنده عثمانوف سعیدبک تمرین میکند. خب ریجی کراسافچی که ما معرفی کردیم حریفش عبدالله با ریجی کراسافچی رو بودی آزمایی میکند برو چی تاکی خب شو تا برو نزدی یکی توجیه رو تست وقت کنه برو همه کسا ریجی دستگیری میکنه دوستانی عزیز ببینید نگاه کن تنتنه های روزی ارتش ملی با ریجی کراسافچی که رو بودی انا ببینید مخلصا کم هستن مخلصا بینواد کم هستن و دمی تنتنه های گوشتین انا هر دش گوشتینگیری خوب است هر دش گوشتینگیری هستن که بسیار عبدالله هم گوشتینگیر بودن بیاین مخلصه همین حریفه ریجی را یک با تنتنه به تیمی مردم نورسی هستن که نو آینده دارن
برای آینده بودن هر دمی نوروز یک کپو می‌فرمایید دوستان عزیز. احسان آفرین. احسان. بارادی پهلوان جواد دیودی مهربان. ابو مسلم پهلوان اویر راش نازیا کی مدیراوی. بیا. ابوبکر از شهر دوشنبه در پهلوی دستی روسیما خوش آمدی. ابو علی پهلوان از نویه نوروباد شهر دوشنبه نوروباد. اوه احسان. بازی هر مساوی. خب نزدیک توجیه دارید. همه کودک‌ها را میگه بیای وای کنیم. ما گفتیم باز یکو آورده وای کرده سیم. خب. بیا بچه‌ها. اینجا بیا حکیم ناامید نکنیم که بیا با اینجا اومدی جرأت کردی با بالای گلیم اومدی ناامید نرای. هر دمی شما را بگیریم بانی با جنب است. نامود. عبدالله پهلوان نویی آخه گوشتنگیر نیست همی کدومه کیون. این حالا بالای گلیم را اومدگی باش نیست خودش معلوم است. ترس دارد. اگه باید نشود. بیا همه کیرا میگم هر دیگر چی میتی همون؟ هر دیگر همی یک دست شانسا بید که اوینده شما شما در روم پونجانو انا بیدید دیدید ها؟ وزن شما خلاص وزن تو خلاص گشتی نه تمام خوندیم نوای کردیم بگردیم مردش مردمی بسیار میمونوازی نویین روبودانا مردمی بسیار هم همسایه هم جواری ما بسیار میمونواز است نویه سنگار محمد شریف در پهلوی دستی روسیما خیلاتی کبود کمربندی باز هم سیاه خوب حریفش محمد ایوبه که از دههای تیگرمی هم ایما و شما مشروسه نویین روبود نازی اکی توجیه روی محمد کودکان خودم میام بگردم همچنین در رون تونجانم بگردم یک مرگفت ایمایی کردیم از شما میاد بعد شما دو کسی هم بیام نه طرف در کمان استفاده کن تمام نه اینمی باید بچه های زمدی فرمانده زوبه خوش بگیریم اینجا که باشید برق مرده است همینجا سوی خاموش دیسای همینجا یک متر اقی مونه یک متر اینی بانده یک متر اقی مونه که جان شما میبروه بچه ما شما را گفته هستیم که جام بست بروه لباساتون را پشن اگه دیگر وقت ما وای کردیم خوب دورا ما معرفی نکردیم به معرفی نبروه هم بلوی گیریم به معرفی بلوی گیریم نبرو امام علی سنگور
حاجی حسور خوش آمدید. حاضر میستم نکنم نازی کلانکار شده کنیم بچه ها چی را؟ کی لطفلو ایش کنه آورده یک چای مانده اینجا متصدی مونده من متصدی رو باید نکردیسم. خب خالد پهلوان از لویه نوراباد دیهای تیگیرمی فرزندی رحیم بیگ سلیموف کمربندی سفید خلعت سفید. خب حریفوش ابو مسلم پهلوان از لویه رش خوش آمدید. هنوز گلیم که خالی شما هر شما میبره. خب همه کی یوسف زمانوف همه جا باشه با پیش ما را بیایم. یوسف زمانوف همین نواره که نوار دیچه سپیرس کنید ای بچه ها یوسف باید بپش کنید باز یاز دست های دوره موزیک دستم که بستم نه یا نمونجا بستم باید نکنیم. حسن و پاریم با جوانان و صاحبکاران محلی دیهای تیگیرمی بسیار تشبسات خوب رو دست می‌فرماییم. دوستان عزیز همین فضا را بینید فضای بسیار نانا فضایی است که در ضمیر در قلب یکی شما شادی و فرح همین شادی و فرح این خود از خود با وجود نآمده است. این از خود گذشتن ها و جانبازی های فرزندی اصیلی پیشوای محبوب و معظم ملت محترم مولا رحمان است که ما و شما در یک بهشتی روی زمین تاجیکستان محبوب زندگی کرده ایستادیم. و دوستان عزیز همین آبادی همین پیشرفت همین گلگل شکوفی وحدت ملی استقلالیت دولتی جمهوری تاجیکستان را ما باید با مثل گهواره چشم حفظ کنیم و حمایت کنیم و پاسداری دستاوردهای دوران استقلالیت دولتی جمهوری تاجیکستان باشیم. و دوستان عزیز به خاطر همین آبادی و آزادی و پیشرفت و گلگل شکوفی یک قرصک پرموج احسن آفرین خسته من دو کسی خسته ما عقیده بسید نبسید دو جمعه بیاد اینه هر جا شب برو صابر جان نگاه نکنید بگیره ببرویم ما واز میوایم مونده سیب دیگر تمام حاضر وایش بکنید. خب عثمان پهلوان نایه نوراباد عبدالقادر نایه سنگار نزد یکی توضیح دارید تیز وقت رو نگیرید نسکی خب همین پهلوان چمپیون است. چهره‌های نایه رشت امروز در رشته گوشتنی ملی گوشتنگیری گوشتنی جودو و سامبو هم امروز دیده بشود. دوستان عزیز همه این شرافت استقلالیت دولتی جمهوری تاجیکستان است. همه این غمخوری‌های پیشوای معظم ملت است که ببینید که گوشتنی ملی گوشتنگیری ما سطح جهانی را کسب کرد و همین نوروزی که در نزدیمان است این عبدالله پهلوان از نایه تاجیک‌آباد است. کدومه که اگر در وزن نمی باشد ما وزن اینا را نمانده بینه که بخاطر همین چمپیون بودنش عزت احترام و ما باوری دارن که با در آینده هم خیلی چهره‌های نو روی گله میبراید. خودت میگیری خطی
رسول زیبا پرداخت ورزشکار نویایی ربات دوستان عزیز احسن درک گیرمی خب لویزاده چند دست باید داری غالبه یک تا غالبیه دارد لویزاده خب حریفش احمد احمدوف با این ربات نزد که توجیه میره کیمانو کبود بود کو همون شاید دیگه بچه چخیل جای فیل سوزه یا که همون سوزه بسته یا نه وزنشون خب ما معرفی کردیم از شما را بعد همین بگیریم بخاطر همین چمپیون ها ما احسان میگوییم با همون مربی که هم خیلی نورسا را امروز تربیه میکنن تمرین میکنن آبیتا میکنن اینا چهره های هستن که ما باید که روی دست گیریم اینا وقتی که معرفی میکنن منطقه رشد در سطح جمهوری و جمهوری در عرصه بین المللی رو افتخار یکی ما شما است برای همین دوستان عزیز با خاطر عبدالله پهلوان ناحیه تاجیک‌آباد یک کپکوبی پرماز میزنه خوش آمدی آدم ها بسیار نکنید صابر جون نمانید برو هر دین همی ورزشگر برون هر دست لباساش با یگان بای ورزشی موافق نیست برو شو نمیمونه ما که لباس یگانه که نباشد اجازت نیست این همیش بسیار ورزشگری خوب است این همیش نه که لباسش بای نیست چه کنید این باز که لباس شما بیو نازی اپی مودی را بید است بیو یوسف زمانو بیا و پیش ما را بیو عبدالله عمر ناحیه نورآباد حریفش استیست ای مردک خوب من شما را گفته زنی با لباس های یگانه ورزشی بیو نامد عبدالله عمر ناحیه نورآباد مستقیم زاده یوسف ناحیه نورآباد دهی احسن باباشه شهرک در بامباست از گلیم خالی شما حتی توجدیم وقت شما بسیار وقت تیسته شده وقت با این آباد بگیریم که متصدیان نورسایی که ما گفتیم همین وزن همی را شما با این آباد بگیرید از 50 بالا دیگر نمانه پایان بیان تمام بازی رفتی نزدیک که من معرفی کردم شما برا بیرن در جنه جاو جبران بچه ای جورا برا راو جبران برا نه جی جنه آسان پهلوان شهر دوشنبه را با عبدالله پهلوان بسیار کوزمایی خوب کرد نمون اوجا نمون گیره بچه گیر خوب پهلوان میروار پهلوان و یه سنگور خوش آمدی آجی یک غالبیه داریدم یک غالبیه دارد شهر ایسار خوش آمدی آجی گلیم خالی شود بعد نزدی دوار می روید لایق زاده که جاشید لایق زاده و نزد بخود در خودش میشه واقعی و یا نیورد که باید که دیگر میگیری خطی آنا خب آنا بیا که همین یوسف زمانو با لایق زاده میگیرم بیا جا یوسف لباس باید تا بروک نمیمونی من گفته استم از آغازی چورابینی زکی نظامنامه یعنی گوشتین ملی گوشتینگیری پایان کردگه در دوره نظامنامه
همجا یک تا پهلوان آمادگی است. نظری خوجان طلبی او. همه از سر بده بیاید. بسیار پهلوان خوب است. بکار از گیرم بیرون بکن کار کی چوانداز کی گوشتگی چوانداز میگیم که بسیار چواندازی کرده چواندازا رو ما اینجا هستن به پیسای زیاد داره یه چونی مودی هی مودی احسان هردش بسیار خب این پهلوان از جماعت صف جشن در تالاری بسیار یک ورزشگر شناخته جمهوری تاجیکستان استاد پرویز صابی رو تمرین میکند بسیار یک تا غالبیت به دست آوردگی است تیاری دیده است باز چمپیونات آسیا جمهوری ازبکستان سلامت باشی حریفش خالد شیرو نوین رابط نازی اکی خوشدی رابط همی جرا خوری کنید یک بار خوری کنید درمان تو جانو همین درمان تو زد هم جرا یک بار خوری کنید همونجا بسیم من همین هر شما رو دعوت میکنم همونجا بسیم خیست نکنم کنم همونجا بسیم من یک بار بعد اکا دوارو من نمیدونم این چورابینه متصدیش همه متصدیش دیستان در نام تون ساختم در نام تون جانم نداره داخل این همین دو کسا من وای میکنم هر دی شما رو وای نکیجه نه اینو کنجا بسته نازی وای کی اومد وای میشم اومدم عبدالله پهلوان اویی نبود پنشیر نویی نو روبود از بسته وای وقت گلیم خوریشی تا میری خب اینای پهلوانه که با لباسای یگانه ورزشی همین خیلی کمانای پوشیدگیش لباسی ورزشی گزینه ملی است خب از شهر ایساری باستانی از خشمدی نورالدین از شهر ایسار کدامه که از کجایی که باشه وزن یک کوزمایی که نبا نورالدین از چهرهش از رنمون لباسش از همش معلوم است که پهلوان است کدامه که از کجایی که باشه مرحمت خوش آمدی همجا بشی یک گله بیاره مانه در نام میمان نورالدین پهلوانی شهر ایسار یک گله بیاره مانه که اکه از بیلوگ بای کنید ایمودین هوا بسیار بکار وقتی دوار گفت کار نکی تمام امری دوار نگاه کنید مساوی اوجه اومد داشتم یارو ما معرفی کرده بیمام را باید کنید که باید نشما دوستان عزیز همین نورالدین پهلوان یکی از شهر ایسار در ما معرفی کردیم نمکک یک گلیم از نامی صاحبکاران موفق دیت تگرمی موندن تشکیل کنندگان چهاربینی روزه حریف نورالدین معین شد ما معرفی میکنیم هر دو پهلوان بعد همین باز گلیمی رقمی دیده چون قوزبایی میکنن کسی انا دوستان عزیز تاجدین از لایه سنگار همسایه خب با نورالدین پهلوان شهر ایسار بعد چند دقیقه قوزمایی میکنن شفقت بگید که تاجدین اوزی بسته اوزی ما معرفی بشیم اوزی
Yusuf Zamanov ya bor peş mo biyo. İna mi ay Kamal az kiya zebar odar. Ami ay kiya yok imonda yapacak bir eve gitti. Hop Nuruddin, Fatih, Noye Sambor, hardan gilemi rakam idi bre. ای دوستو عزیز همینجا مویان شیدگی های ما گفتم هم دو کازا پایرون بکنم هم دو کازا پایرون بکنم یوشا بیلو روی کردی سیدی خیلی خیلی Ormanda geziyor kokanora ya grup gezine darlı tonjama. Ne bir kaz ama vay kardagiyam. Nomet naşama. Vakti guftem ama vay kardım. Ama du kaz bigo. Ne dikkat ekiştagiyam. Ozil. Hop. Abu Muslim noyan raş. Muslim noyan robo. Nazim odir abi. Ya korne akaki. Aka. Baroda kadme joy şunu muharifine nasıl jamekine. internet tıkta baroda. Baroy masofa kanava şabat. Bad bay kumeş şabat. İnternet Amu gilemi maydan amca diyorum. Amu gilemi diyorum. Ne diye amu var jarna yaytara. Ma muharif amca kivay kendi muharifi bekleyin. خیرشایش و طرف tıkta baroda. Kaç istabilam. Ora git. Koyavzor ora giriyor can. Ozil. Ana bu gardan akıyor. Yaşam khizone. Amera khizone. Har tarafı davraş tegene ca. Khestem. Ormanda evci. Har khizone. Koyavzor ora giriyor. Korkut! Enemi sevuf ne giren? Bak da sarmeti. Ana Sofi. Sofi ra mukhlisosh zindain abi ben bardami de tumi. Hasan o pari ba hamon padar o modar. Ba hamon murabbi. Bismar dar nihayat to'qchiram chorabini shlyaba bis pozmoy khub. Ama dar vaz mikhidosh bage maydon bana mehmon dabur fatona mekini. Salomat boshing, harifosh. Noyei. Alamsho palawan oz gilem kholi shava bolay nemibaray. یا دو نمیتیم. این اول صاحبکو رو میگیم. پدرش در همینجا در همین میدان. تای چندین سال میدان. بشه بچه بشه. تای چندین سال میدان داری. همین فرزندی سایبک اسمانوفای. بخاطری همین سایبک اسمانوف فرزندش که چمپیوناتی آسیا ازبکستان میروه. یک کپی میزنیم. از تشکیل کنندگان چهاربینی خواهش میکنم که همین یک دست سفید کنید. سلامت باشید. احسن آفرین. برو. Sofia, Sofi. خیزون ممکن است یک کس متصدی موندگی است. هستم. معرفی کنیم که برای وقت بسیار کنم. خالد از ناحیه نورآباد یک غالبیت نداشتیم. فرزندی اکای رحیمبک سالیپور. خب حریفش عبدالله نورآباد. همین گلیم ما بگیریم ای بالای گلیم. آخر اون جا مونده اونجا نشید. ای طرف بریم. Onarrat! Ana Nuruddin. Oo, Aslan Nuruddin. Doğru ikinci xulasa, doğru ikinci Rabbin akıl tuzin. Doğru ikinci Rabbin akıl tuzin. Doğru ikinci Rabbin akıl tuzin.
مهمان آمد نکنید وقت مهمان آمادگی است دوباره کنجی بی دوباره یا نورالدین جان سر دوباره کنجی بگم ما با تاکیم برامون کردیسیم همین بلانگویا که میگه که میکشم خوب بکنم برای کاملا برای مادر کن جای خوبی افتگی اگر کورمانده زیوکو همه را میبروه من که گوشتیگه همینو دوباره مرکز میدان من که گوشتیگه همین چورابینی موضوع دارم نوعه اشیدگی اگه جوه گی جوه بارش همینا بکن همه اکی میره برو باردیم همه را برو واردیم همه یکم کس نبیستا برو واردیم بچه ها پیش میمونو اکا اورا اوجا نمون اکی کی کورمان نیزی خوب نمون یک دقیقه بسیم نشیده یوخیه با چند تفاصیل و دومانی سر من کلونکا را بینه در کجا آمدگی یک کلونکا را با نگاه کنه همین بلانگویا که با نگاه کنه اگر تو نبرویان سر نمیتیم چورا بینگا ای بچه ها نه اکا همین جرایه با ترتیب داریم یک بار اکی بستیم هر طرف اومده در اومده شد که دوباره نگاه کنیم نداره نوخی هر کدومش یک پای آورده است که گشتیم اوزید غالیب با غالیب میگیره غالیب با غالیب میگیره یا شام خیزونه انا مو کلامه که غالیب با غالیب میگیره غالیب انا همجا بیست بیو اوکی گشتیم ما نشون نمجرد با ترتیب درونه نای میکنیم این همی صوفی یا غالیب دورای کدامه که کتیش میگیره مرامت اینا معرفیش کردم میگیری کتیش مهراور با سنگور با صوفی نروبودی میگیری اوزی بیستین همون سنگور بودگی پهلوان که از نویه سنگور بود با نورالدین پهلوانی نویه شهر ایسور کوزمایی کرد غالیبیت با دست وار با نزد ما را بیویا بر اوزی در گلیم رقمی یک دو صوفی میگیره در گلیم رقمی دو ما معرفی میکنم یوریبه گلوی کوف نویه راش سنتلو نویه سنگور در نام صوفی یک تا گله موندگی های اکای توجدین وقتونا بسیار نگیر اینا خالد پهلوان دو تا غالیبی های با دست آورد سلامت باشی نویه سنگور پهلوان که از برو مالی گرفتی قطعی نورالدین یک اور رازی ما بیو غالیب هستی بیو اینجا بیو ایسته توجدی پهلوان با نورالدین پهلوان شهر ایسور غالیبیت با دست آورد انا اکنون اوزی خالی میکنیم همجا را کی؟ توجدی پهلوانی نمی جلوی همون حریف که بگه با توجدی پوزمای میکنم برامات امرومو پهلوان از شهر ایسور آمدگی های با توجدی میگم توجدی پهلوانی نویه سنگور خوزمای میکند لباسا دا پشون
که کارمندی سوهای تندرستی یاری برسانه میجستن ما معرفی کرده بودیم لوزاده را قطعی پهلوانی که حریفش هست نگاه کنید بازی بای رسول است ببرو توجدین حکای توجدین بعد خلاصه بروی دوار بعد معاین میکنی حریفا کی دکتر خلاصه شمیتیه بعد معاین میکنی بازی روز مایدان را نیاریم مایدان نیاریم میگم تمام کی حریفه ای التماس من التماس کرده استم نیاره هر کس حریف کی کارمندای زیکو همین جریه بوریا خالی میکنیم ما گفتم خالی میکنیم کی یا بار بخیزانه امجاد وای کنه پیش دختره خالی کنه ایت هم دوای میکنه غالبیت با پهلوان نویای سنگور خلاصه براری آسیب دیدن دوار خلاصه برار دو جفتی نواتی را دعوت کنید جفتی نواتی شوکت ابگیه با شوکت ابگیه آمد اسیاقی شما متیلا زمانوف نویای نور بود جوانگیر نویای اونا جا برنده گفته سیکو اینا بچه قاری خوردین ده تگرمی نه اینا عادش که منوش کبوت همونه ها نه طرف رو دامه امرو لباسای عوض کن بروک تا عوض منی میای داخل میدان خوزمایی میکنی اینه همین شمسلو را با شما میشناسیم در دهه توخچی بسیار خوزمایی پر سالم در صفحه چشمه خوزمایی خوب کرد اگه خوزمایی خوب کردن یکی مخلصاش کم هم احسن پرتوخی بسیار زیبا سلامت باشی حریفش مهراور یک غالبیت دارد از نویه سنگور حاضر خوزمایی میکنیم این یک جمعه ساکن تو دعوا نکرده نبیو ما معرفی بکنیم خودم
Hoji Akbar bana az murabiyum. Hoji Akbar. Ki pahlavan noya sango. Ana o jabra bir şey bu taraf. Şu voleybol ama taraf davet bekliyor önce bir şey. Ayağımı taraf bırak bir şey. نه پهلوان نویای سنگور یک تا گلیبیا دورت بازید با امرالله شهر ایسار پوزمایی میکنه برادر وزن شما تمام من شما را فهمیدم نه که وزن اینجا وش نیست بسیار رولی مهمه بازی بیست درمان کنجا بود شانسلو قابیدیا خب آسان بازی کیمانوی سفید کمربند سیاه شمسلو پرونده های تگیرنی بچه ها که خالاندار رمضان آیه رش حریفش محمد حقی حبیب الله آیه روبوت هر دائم پهلوان ها ببرو هر چه ببرو کی معرفی کرده برو برده که بلو غالبیت های بست همونجا بازی میگیری به معرفی نبرو بلو گیری شمسلو بخاب شمسلو دوستان عزیز مهمان از شهر دوشنبه شامادی بنیامین تو 90 کیلو رو میگه کدوم از کجای باشه کوزمایی میگیری با خاطر ببینید که همین پهلوان بنیامین قدرت توانایی کرده به همین جرا اومده یک ترسکی پربالوش بزنه شامادی انا اونجا برای بشیم طرف دیوای بشیم اونجا گلیبا رو ما مایان کردیم این همین دو جفتی ناراست این مید وزم میمونیم دیگه یکم کس نیا اومدم با جراوی کردم خب لایق سید اکبر نویه رشت یوسف علی اکبر نویه روبوت خوزی گلیم جوای شما هر دیشمون میبرویم هر دیانو رو من نکنیم که سید بگو یورو برای همین دو تبایی شما دیگر یکم وزم باید نمیشه Hangi piyamayda? بریم دا بریم برای ایواز یک بار وقت بتین اکای توجی ایواز میکنه یا را پونید پهلوان شهر نویه سنگور ایواز میکنه میگه کوزمایش ادامه میده Aka Mirzo Cema Nayor Aka Mehmonay vaqt ichida girib saat yaxshida barvaqt bo'ldi darmon chiqdi Shini ish kana biyodiga tamom ki Aka oji نمید دست کودک میگیرن نمیگه نوراسو میگیرن با همین تمام وزنی 80 بالو کیلوگرم بای وزن 80 80
Ahsan. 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 Abi doğar ya kız. İşte. Musavi, teslim aldı. Ozi tu anamide tana gira bayna bekine. Başı bu gülüm ton koli meşaba mı buraya? Oraya vakta kam tarak bay kardı. İnami ome buraya na bağ bağlı bay bekine. Şu bora marif kardı mı? Beni omina marifi kardı abide mozi harifış. Afro ovoza kanta bargoran peş dinamikora ey. Yomi dinamikora diyor kanta ismo. Kantara ismo dinamikora. Olivia Balozada. Ya klor mekine, evzi koş mekine. Nevoziyak vay mekine, ben mardum. تو همی جای یک طرف نروان چورابینه آغازه بکنیم اینایی پس همی جای اینمی آزمی همه او طرف مگذاره پس خولی میشه Ardemi ama diye adam naras na buraya. Akayım odin duvarı ki Ardemi'ra. Ozi. Ki duvar. Nigah kinen. بعد همین دست یگان کست تو اگر چورابینی با ترتیب نداره نمی برای رفته است؟ یا اونش بیست اولی بیست آدم سلطان تو بود یک صدود Hep beraber
او میرزا ولی سازی شلو از اینجاسın معرفی میکنم بچه اوضاع بارندن میروم ولی بچر Ami mekhöken düştüğünde boz tantanaş diye aşama. Ami barzgaro kora kardeşi Şimon çorabına man kardeşi. Ya metre akibesi. çorayını şunu tum Ya civan vardı ki ne? Ana yaşa bak ya metre diye akibesi baçam. Aka ya metre akibes da hırız coşama giram. Ami ya metre nakok yakim nareyin. Harmat ehtiram amin musafede o amin mardıma bebinit. اینه میرول ما معرفی نکردیم کایهای آوردن شونdan شون هر دل بخیر دانم جانو ما همین دیگه کسا معرفی کردیم دواره کنجیره بار بمونه دواره کنجیره بمون اما سالوی که دواره کنجی بدم بیاره بمونه همجا دا بای کنم چورابینی ایدوما بیو با odama dedi çıkıp sonra. Ami ustalar ra biorem ja bumone jo ki burada ustalar. meş otacın sözü. Gap da var Gap rezinde boşa. Hop.
کی سیاچو این طرف دوباره کنجی تا بمون چورابلی دوباره کنجی را بمونه بیاره یا استالی دیگه دار که Yapmış, yapmış. İnşallah. اما کیلو را ایما دیرم مونی استالو را خب یک کپکوبی بزنید یک کپکوبی بزنید دوستان عزیز من همین بنیامین ما معرفی کرده بودیم از وزن 80 کیلوگرم بیا همین یک کار کنیم همین خواهی که همین گوشتیم با همین تنتنه های روزی ارتش ملی در دیار نورآباد نوروفر تنتنه بیاورد همین فریدون میر شریف را پیرود کنیم چورابی همین قضیه رنگ جلو میگیرن یکم کس نبیاد فریدون میر شریف و نوحیه نورآباد همه همین مخلصا خیلی فریدون میر شریف انتظار هستن مرمه دوستان عزیز بنیامین ما معرفی کردم خیلتی کبود کمربند سرخ حریفش اسکندرشاه نوحیه رشت دواری میکند این مادو دی رفتیم خب آنمون دو نبست دست نه پیش بجا اومدیسی اینجا بیاد Kamarman آنم این هم باز اعلام میکنه باز میده کلام که باشه مرحبا Noyeras. لویکو محمدی وزن 73 کیلوگرم آنم جبشی کدومه که میگیره مرحبا Şahat, tenci Serhat خوبی. همین کاری سعید بی میگه که همین جا نیا بگیره خیلی نیا بگیره من نکی بایی کنی کسیر وقت معلوم نکنی چه میگشت؟ خموشو داریم گوشتی. خب سوزی. بالوی زاده نوعی راش وزن 73 کیلوگرم حریفش پیدا شد دوامد پهلوان نوعی نورآباد رو زمین کلیم رقمی کلی میشود در اونجا پوست کنیم اینا با یک نفر یا با ما میگیریم که همین یک تا جوان یک چهره بسیار هم شناخته که در کاراته موفق شدگی است در جمهوری ازبکستان دست پرور مکتب ورزشی نوحیه نورآباد دست پرور مؤسسه تحصیلات رقمی 7 همین مستقیم زاده عبدالرحمن محفظلو همین یک کپکوبی میزنه با همجا پیراد اسکی میکنیم مدال کیلو آورد در سال 2025 به خاطر همین مدال همین جوان همین نوروز اوهو اما ترسکا کم است ترسکا کم است بالای دیگر برآمدن و معرفی کردن دولت در آسیای میانه هم این هم جرأت همین نوروز سبب بیند که همین قدر خود را آبوتان داده ایستاده است چقدر در چمپیونات های سطح آسیا اشتراک کردن از همین رشته بسیار موفقی تکواندو معرفی کردن دولت همین احسن آفرین میگوییم ما با مربی با همان آموزگاران و با همان پدر و مادری که همین که چهره ها را تربیه میکنند یک کپکوبی پر موج دیگر با خاطر عبدالرحمن مستقیم زاده چهره بسیار هم شناخته است شامدی از جانب صاحبکار بسیار هم موفق یک تا گیلم با خاطر
Mata. اینا خود از خود باید نمی‌آید مقصد در مسابقه شب گرفت و شروع کردن و معرفی کردن با سلامتی و سعادتمندی روزگار موفقیت در این جدا و تمام خوشی روزگار رو خوش آمدید. افتخار می‌کنیم. یک خرچه دیگر بزنید دوستان عزیز. ایک خرچه دیگر. دوستان عزیز این پهلوان که ما معرفی کردیم فرزند محمد عبدالله روزادا از فدراسیون کشتی ملی کشتیگیری در منطقه هستند. سلامت باشید، خوش آمدید، بسیار می‌نوار هستیم. اوزی با اعلام کار رفتیم. گرد افتادیم. همیشه پرچور فرگیتن درن خاریفش بابا نظر مولان روزه دوزی ماروان بکنیم کلانکا و هرش نوزید شد او کمان خطی آریم روزه بکنیم هم کرمانده زیتوان جنبه باید دوریه با ترتیب دروغه با ترتیب سعدی میگه اخیلی همجا پاسور شما رو آقای کردگیان میگه اکنی مردم اگر گرد باره شید اینه هنمی بخاطری چمپیون شدن همین ناراسی که دست پروری منطقه عرشین و یعن روبوت اما امام میشناسیم محکم پیش اشناختن یک کفلوبی نزدنین نامش بسیار یوسف زمانov دوستان عزیز بسیار هم چهره شناختن در رشته گشتین ملی گشتین جودو دوستان عزیز حریفش رجوالی با یوسف نز یکای مودین بریم با اومدم این همین اومده سه بیا نازلی خوجا را همجا سرته پتیه بگیرم من هوایم پالون شنوکتا سرته من همین پتی بگیرم یکو وای ندارم بگی بگیرم من بگیرم برای همین چه کمی نازلی خوجا پالون نویای نروبود حریفش کیمانو سفید کو دنیای بریجاست سوار میروان نازلی خوجا دست پروری مؤسسه تازه رقم 31 نویای نروبود است با هر دکارم نازی یکی حاضر برو من حکم بگیرم باید است سعدی همینجا رایا گربه باره عقی بباره بچه ها کی فاروق جو دیگه کنی مردم یا گفتش کلونگا بام خیواش در بلو باید که اصلا آواز نیست
فقط نازلی کجا با پهلوان نویای سنگور خوزموی میکنم هر دش پهلوان بسیار شناخته بکن دوره کنی شده زکی امری دوار است ولبیان نصیب یوسف زمان دوستان عزیز احسان گوشتین یا مکنه همه برای من بشم تمام پیروز بچه ها یا دور چورابینه با ترتیب بداره ما همه خیزم باید به چورابینه صبر کنید زیبا میشه آوازش صبر این همیشه یا متر راکی بره چورابینی اوغوز میاره یا متر راکی بره این هم پهلوانه که همیسینا همیسی بگذاریم
بگذار همیشه مردم ها دیدیم جون مردم بگذار همیشه چه بسیاره بگذار آنکه پیش قدیم بگذار آنکه پیش آمدی پیش قدیم بگذار خیز شما را بخیزیم بگذار اکا خطام بگذار ای بسیار بگذار حاجی خیسی سیاچه یا بردیگر همی جنه مردم یا بردی آکی باره شما میکنید جای پاتو از گوشتین کم درک مانش دیگه از با تو میکنید گوشتین صبر کنید سامان این نورابادی آکی بیو سامان کجا شید سامان یادم قضیه نیا سامان بیو سامان کجا شید یک گلای مخلصای سامان یک خرسکش بزنید تستر بلید سامان از 75 بله بگیرم بی سامان رو نمیگیرم یام میرسیم خیرات کم بگیرم سامان هم بگه همون حریفش کی بود لایق زاده خب آن همین ها ما معرفی کردیم معرفی نکردیم از این معرفی میکنیم شیر بچه ها لایک را میزنیم یوسف فیلم فهمید پنج شوا یک تا گلیبیا دارد یک گلیبیا دارد لایک را دوست میزنیم چمپیون. بچه ها با میدرین تماشا میکنیم اما کسا خب اینجا بیا حاجی بیا شیر بچه ها لایک را حاجی زدیم اکبر نوریه نوراباد حریفوش موسوی نازی اکی ایمودی داره گلی من خواهی نمونه در نام حاجی اکبر یک حاجی اکبر ده تگرمی توهیانو ده تگرمی خب اسکندر پهلوان نوریه رش حریفوش امرولون شهری حصو بعد یمی از یمی باید میکنیم خب بیو همین خودت بیو من همیجا دیگه نه یادم کس نبیو بشی اکو حاجیات معرفی میکنیم بشی حریفت کاتی خب بسی بست عزیز بیک پهلوان نوریه رش سینو پهلوان شهری دوشنبه اینو طرف برم اشینه بعدیو شما میکنه همونجا بشی هرما بسته یا نزن دوار باید سگی دوار بگم خب خب رویش که بگیرم بارش بگیرم نزدی سردوار برا سردوار سیاچایو خلاصا باروری همون این آقا سلامات باشید اینا دیگه خیلی از جا اومده که من نمیدونم از باید لو برای نمیاره یا بود بیا اینجا بیا اعلامش میکنم اینجا بیا احسان رحمت با پدر و مادر چهره بسیار خب مردمی مورد مراده اسمه پهلوان
چمپیون حسن آفری با این عثمان که بسیار اصولهای زیبا و خاطر اصولهای عثمان یک کار بودی نه دیگه اینجا بیا اورما پالارو شهر ایسر حریفوش اسکندر رویه راش اتای تجدی جوری کن Ya bu. زورده بار بگیره زورده بار بگیره دوستان عزیز یکی از چهره‌های بسیار هم شناخته‌ای رشتون زمینه که همین چهره‌های بسیار هم شناخته ورزش را به پایان رسانیده است. همین جوانی که در نزد ما هست در سال 2025 برنده مدال طلایی مسابقه جهانی تونس همین استاد عزیزی ما الهام الدین جباری ناحیه رشت به خاطر همین چمپیون یک کپکوبی بزنیم. دوستان عزیز شامدی الهام الدین با افتخار میکنیم خدامه که باشد با همین پهلوان بیاد مرامت خوزمایی شامدی سلامت باشید. دادری برادری مولا رجب خلیفه یک کپکوبی بزنیم. خوش آمدید. مولا رجب خلیفه ما بسیار یک چهره ای است که در همین میدان ما گشتینگ بسیار خوب گرفته بود. در گشتین ملی گشتینگیری چمپیونات تاجیکستان برنده مدال طلا این افتخار است. حسن آفرین. عزیزبek نوعیه رنگ ما معرفی کردن اکبر سینا شهر دوشنبه از موضوع حاجی اکبر غالبی ها هر دوش غالب شده ما چیزی که دوار مرکز میدان میگید امری دواری هم است. ما خساره‌ای دوار میگیم. سلامت باشید. دوار اشاره بر آن دارد که وقتی که از بیرون کاویار کار کرد حساب نمیشه. کاویار کار کرد بعد داده میشه. خب پهلوان‌های نوعیه لخش قدم باشه به نظر من فقط وزنی گرم وزنی 85 نوعیه لخش اختصاصی قدم باشه مرامت به نظر من بیا نوعیه تاجیک‌آباد سیاکه داره یه بچه سیاکه داره سامان اگر نیای ما غالبیت ها بکنیم
دوستان عزیز همین سایبران بهترین جوان است، بهترین جوان است در همین دیار کمالشدگی است. احسان و آفرین با پدر و مادرش. ما در چورابینه که در پیش انتظار همین چورابین پهلوانا رو ما وای میکنیم. احسان خوش آمدی. ولی ما چورابینی در رفت جرون چورابین مشتی ختم میبینیم. سلامت باشید. خب دوستان عزیز سینا پهلوان شهر اسلامی احسان بسیار چست و چلو. خب بیا جا بیا لطفا همی آواز یک بار بردار هم مخلصان یک بار بردار یک بار چقدر هم آواز احسان پهلوان نویه رش اسکندر احسان آفرین. خب دوستان عزیز سامانی نورآبادی احسان لیکن نشد فرزکادم کم آیاتی همین سامان ها بیا و کسا دستگیری میکنید. خب ما سامان ها معرفی کردیم آزیم لباس شا ایواز میکند چورابینی را تانتانا میکنید. همین کی بچه سفید چشما سامان دا یک لباسی باید بیاویم. امرالله پهلوان احسان شهر ایسار بسیار چست و چلو. سیاچایو یک بروای کنید. یا بار بشینی اکا بشینی اوزین مصور پهلوان با شمسلا پهلوان نورآبادی پوزمایی میکنن از مودی برو شمسلا پهلوان کیمان صفحه کمربند سیو اینای طرف بیا جا خلیفه الهامدین خلیفه یا خوش آمدی الهامدین جبارو خادم میگه از که جای باشم برام میگه توزموی میکنه خادم میگه از که جای باشم برام بیان همی کتیبایی کنم پهلوان نویه نورآباد برام نویه راش احسان شمسالله احسان پهلوان نویه سهورم احسان آفرین. بگردم فرمان دیوزی کن برای بازش کن اوه شمسالله شمسالله احسان آفرین ایست بکن اینا
پهلوانای عزیزم طرف این طرف این قسمت دیم خب پهلوان نوروبود حبیبیه توجیکوبود خب نزدیک توجی تیز وقت نگیری وقت بسیار کمان یه جا هی دوستان عزیز همی یک کم مساوی بدم بنیامین یک مساوی دارم بنیامین یک مساوی داره دوستان عزیز کدام یکی از که جایی که باشم مرحمت یا با بنیامین قوزمایی کنم Hasan Şamsulu Hasan o Karim Bisor usulü izledi ve neticeler babara orada kalıyoruz. Böyle bir adı Şamsulu bu bora boşadı son yazdı. Hasan. Bu sözü. Onu akay boduran adam ya kendi guşin ya var ya gamon. Solo ki kabul meşinam khaliş bekinem. Am khali tantana bekinem kadme ki boşa bir kati bodlo. Anam mangıl lagja bir yok katiyam ya kozboy ki. Ya ozum ya. Sufya. Ele taraf Sufi diye tegirmi vay şana farklı ki. Abi armat ehtiromi yani çavandoze böyle asfaltı ya koyuş kardam. Abi harbi çavandoz bile. Kolo çavandoz. Kolo palavan bir sonra Hasan Okari kolo cavani pala. Abi khel cavan ya ki bu koyuş kıdış. Basati koy musala Cumhuriyet Özbekistan rafta hizmet modar vatan ro سربلندارا شرفمندانه اجرا کرد رحمت در پدر و مادرش انم خیلی ما جوانای عزیز با مثل همین پلوت ما باید که آماده باشیم بریم دسته قوم مسلح جمهوری اسلامی خدمت مادر وطن رو اجرا کنیم احسن آفرین یک کپکوبی به خاطر پلوت خب حریفش فایزالدین پهلوان از ناحیه نوروبود بازی پازمایی میکنیم بازی پلوت پهلوان پلوتکی رحمت به پدر و مادر Mobile now diye mobile. Sufya şerinden kapı değil. بچه همین میکروفونو آواز نرفته سیاد بهتر اکی بسه شما میفهم یا نمیفهمید یا با کافا بسیم اینه بلوی باید ابروماده yok ya گورگه شما رو مکی بسه کم توایی کنیم جرق شده کنیم دوستان عزیز سامان نورآبادی و سامان کمران کبوت محمدی لایخ کوزمایی میکنه در گلیم رقم یک به هر دد برای کار آبرومندی سلامتی و سعادت من الله اکبر
نزدیک داری رقمی گلمی رقمی آگاه در رانی سومانو با من لوزودا یا گیلمان نزدیک کیره کی اکا کی اکا وزیر بگو کی بان خاطی ایسه بگم همین آدم اومده میگه با خاطی حجین روبودی میگیره اوه سومون سومون کلادم کلازمایی خوب بکنم Este, ya cogió. Bunlar Parlamanın ayağını Robert Olivier ve Badas verir. Bu Anamin Parlamanın ayağını verdi. Selam Hüseyin Bishoş Hasan Opari. Bu Dostan Aziz İlhamdi bu marifi karda bilen çan lazım. Oh, dürüst ol. Noye lakş. Bio. Lakş katına Memora Şahri Dişanbe. Bağlı ile Omudini çempiyonu bir sonra Şidokta. Kadına Kibraşa. Kadına Savar. İste. Bavar iş orada istedi. Hop. Şimdi. Dostan Aziz, Bağlamona Şahri Dişanbe. Bülent Kadron, diğer şarmoyu. Marama kadro ekiboşa bağlı Omudini. Noye Raş. İna bir kozmoyu kino. Salamat boşuyaken Nuralişo, Salimov, برای ابراهیم بسیار ارزشمند سلامت باشه که سبحانالی رحمت الله برای دستگیری های بسیار امروز بسیار دستگیری های خوب کرده است یکی همین پیش میاره بر به هوی کنه بسیار احسان و داری بغر و پالمون محمد و سمون خب تاجدی پالمون نویای سنگور خب حریم پوش بینیومین شهر دیشنبه که وزیجو میمون نازد شهر دیشنبه نویای سنگور هر دمین آقای که الهامدین اما چندی مراتباش اعلام کردیسیم کلام اکی باشد با الهامدین از کجا اکی باشد شهر دیشنبه بسیار حوالی دومدگی مهمان ها بسیار هستی خواهش میکنیم
Sonra zaten. Bir yardım güzel ziyodarak Kordonali. Kordonali her de barori kor obru salavati saudagani midosota push diyor. Kor. Ana ki dostlar aziz. Kor. Olha que escuta. Ozu. İvay megira ozu. Fatih Kordonali. Kordonali da Muhammed megira. Noye Laksh Shomadi. Ahsan. Shomadi. Muhammed Palavan Noye Laksh. Az taraf dasti çapiman. Az taraf dasti Rosiman. Shahrukh Palavan Noye Nurabon Azimodin abi. Tez vaktana gire ki bisyor. Aka chiba zvuk nadora. Chika zvuk ast hai bacha. Ayno ya. Faridon Nur Sharif ve Ahsan o Farid Muhlisi Faridon Nur Sharif o. Ya Karsa. Ya dehate gibi. Ya Kagile Mazlumi. Çoruk bacha ka mosinjo. Saat zaman ya azam ya ka Jononbek Farid'in diyeceğim ya Hırbatı mardum ayak ya gor. İjo şi diyeceğim. Ya Karsak bezane de Dustoy Aziz. Bir ya gilemiş diyor. Ya Libosi Varçı Kemano Aznomi Yakayı Nurali Salimov. Ya ta Kemano ya Gilem Sat Solo. Darnomi Faridun Şarif'i. Kadındaki az kıcı ve kasebiya. Fatih Faridun. Akalı kulağıma o zabardır. Ya borama o zabardır lütfen. Hüseyin Aziz. Faridun bir Şarif'u. Bağ khotir darnomuş. İmroz. Gilemo. Kemanovo. Mavlagi pulem ondan ki. Jak minut. Halo. Galibiyat da Pavlon Noyan Robo. Ahsan. Kod. Jak minut atay ki bazi. Rozi ya ne diyorsun? Kil. Akay bazi. Amin. Faridun Mir Sharipov. Şamijara. Ki şohi mamaz ben marifet. Jak minut hoca besim ama. Yani tek çaka canı. Maydan koşa tamam. Maydan koşa mı? بعد از خط Biz kalma gösterisi. دانشگاه عالی با اراده قطعی جوانمردی غیوری لایکورا شیرانه بزنیم لایکورا میگی فیلم شود مدت یک سال خدمت مادر وطن را شرفمندانه و دلیرانه اجرا کرد قدردانی امروزه از جانب تشبثکاران دهه تیگری با خاطر بگیر با خواهش خود با صف قوای مسلح جمهوری تاجیکستان رفت خدمت مادر وطن را دلیرانه و شرفمندانه اجرا کرد در تمام چهاربینی‌های سطح منطقوی و جمهوریوی اشتراک فعالانه میکند و خاطر فریدون نور شریف فریدون نور شریف که جوان تربیت کرد بیاره تو فوشا خدمه از کجایی که باشه مرحمت سلامت باشید Azim Can ve Şanslı. Kemanın sıfır şansını değer çekildi. Baş şanslı. Kırmızı. Nayo sarnate. Nayo amca pıraya oda. Darnomi Şanslı ya kolunu. Hasan Oferin. Alo. Galibiyat var Binyamin Şahri Şabe Müdüran Boşa. Şanslıların galibiyat Müdüran Boşa.
Ana Soliman Faridon ve Şerif Moğdagi bir kol mekanı bakacağım. Peki Soliman'ı tufaş bikin. Baron Cavan Mardi ve Gayulur Daleviş. İlk kozmoyu ne? İlak yok, Faridon yapıyor. Faridon ve Şerif yapıyor. İlk baroyu kadr kıymetli manzaratın vatan dostu ve vatan parasti ve emin بسیار جوانمردی شما و توفا یا میباری با مادری مهربان و پدری بزرگا انمون تربیه که کرد که شما با سبی قوای مسئله جمهوری پاکستان خدمت مادر وطن رو اجرا کرده توفا نشد ما در رامون با یگان توفا کلام میدیم سلامت باشید یا کارتونی دیگه سلامت باشید آخیر از بجا آردستی من بلای گلیم رفته پردد مرابط لاش ناز یکی بازی خب قربان علی قربان علی نویای نورابه بهترین پهلوان است پهلوانی که پیمانه شابو نویای نورابه قربان علی پهلوانی نویای رشت توزموی نکنه به هر دش برای دیگر برای هر دش یک گیره میکاری کنه رفته قربان علی یک ترسان بزنه حالا وای مودی نگاه مکن بیا خب بهر برای جواب برو سلامتی احسان و فرید خوش آمدید آقا که میبروریم بیاشم دیگرشم اینمی امان دیگران هم میبروریم باز پیدا شدید به شناخی مردم همجا مردم شما را تماشا کردستن خب انا محمد لوتو دو قربان علی پهلوان ویسرم شناخته نویان رابط کوز میکنه قربان علی جوان مردانه مخلصاش رو بینه بعدی سرکمش مخلصی میکنه احسان بسیار چیز همین بازی رستمانه و انمون توانایی قربان علی رو من در دههای توپچی احسان و پاریم میدیم نگاه کن
روزماری محمد و قربانعلی دوام می‌دهد باز هم دوام می‌دهد. بسیار پهلوان خوب است. محمد لوگران بسیار پهلوانی است که در توان گیلانو حرکتان چهره‌بینی و پلازمای خوب کرده است. هر بس چهره ازی از زمین می‌تپد. یا بار بشین یا که جمعوز مردم اکتیب تماشا کرده ما معرفی میکنیم. خب گلیمی رقصانی ما خوری نکنیم. فریدون میرشریفو ما معرفی کرده بودیم. انا حریفش لطفلو پهلوانی شهر دوشنبه لطفلو را بسیار پوزمای خوب کرده است. در چهره‌بینی بازی کنید. سلامت باشید. خب Exactly. Let's go. روزی. بنیامین پهلوان شهر دوشنبه دو غلبه داریم. دو غلبه را دست دارم. خب حریفش حمید انصاری نویان روبه نازی اکر بازی رفته. کس چیزی رو نکن. خب بیا معرفی کنیم بکن. انصاری دیگه تیگیره کمربندی سفید داره. محمد پهلوان نویایی روبه حریفش سینو شهر دوشنبه. اون از برای دوشنبه و کتابی معرفی کردیم. هذه ورسل بسازي هذا پهلوان اون منطقه است انا میجوره گیرم با نمونه دیگر رو نگیرم آسان دوستان عزیز اما کسا یک کارکوبی میزنه به خاطری شاروخ زمانو که محسن آفرین حاضرین گرامی دوستان ورزش انا ببینید که نگاه در چهره یکایک ما و شما امروز تبسم است این همه شرافت استقلالات دولتی جمهوری تاجیکستان توجه و غمخوری‌های همیشگی پیشوای محبوب و معظم ملت محترم مولا رحمان است و باشد که امروز هر یک ساکن مملکت همچون پیروانی اصیل پیشوای معظم ملت برای آبادی، برای پیشرفت، برای گلگشکوفی، برای حفظ دستاوردهای دوران استقلالات دولتی جمهوری تاجیکستان امروز باید که شکرانه همین فضای آباد و آزاد کنیم. دوستان عزیز هر یکی ما و شما امروز با شهری زیبای دوشنبه شهری بسیار هم دلارای دوشنبه سفرها میکنیم. در یک مدت کوتاه امروز با اقدام‌های سازنده و بنیادکارانه اقدام‌های بسیار تشبس‌های سطحی بلندی رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم مولاوی بازم سیمای شهر دوشنبه آباد و زیبا در ایستاده و این همه پیشروی‌ها همه این گلگشکوفی
برای آینده درخشان یکایک ما و شما از دوستان عزیز و باشد که امروز ما شکرانه از همین وحدت و از همین استقلالیت دولتی جمهوری تاجیکستان از غمخوری‌های همیشگی پیشوای محبوب و معظم ملت محترم ولی رحمان کنیم. امروز در خاندان یکایک ما و شما وقتی که ما نظر می‌افکنیم در هر یک خانه و هر یک اعضای عائله امروز یک افغانماشین را سامانده ایستاده است. زمانی بود که در یک دهه برای کنسرت خواجگی یک افغانماشین خدمت رسانی میکرد. امروز خوشبختانه توجه و غمخوری‌های پیشوای معظم ملت محترم ولی رحمان خدمت رسانی در تمام ساحه‌ها برای هر یک ساکن مملکت شرایط مهیا شده ایستاده است. اما همچون پیروان اصیل پیشوای معظم ملت تاجیکستان بپیش، تاجیکستان بپیش، تاجیکستان بپیش. احسن آفرین. محمدلو پهلوانی چی پیدا کنید؟ نه خب دوستان عزیز آنا پهلوان اگه در پهلوی دست راست من هستن اول میرن لباس تایواز بینی روکتا بعد میرن معرفی کنید. نه برو یادانا که برجام برو هر چه برو با میدان هر چه میدان برو هنوز daha که هر روز جواب دیگر روشین نمیگیره تمام دوستان عزیز همین شاگردی یاکوب زمانو پر میدانداری میکنه مردم در همین جای نگاه کنید بجاشید همین یاکوب یوسف یک کپی میزنه دوستان عزیز شما همین شاگردی یاکوب یوسف خب این شاروخ گویان رابط شاگردی همین دواری مرکز میدان مدین نه هر دا برای تستر مدی رفتن خب حسن پهلوانی نویه نورابود دستینو پهلوانی نویه شهر دوشنبه پوازهایی میگیرن در گیله رقمی 2 مرد داره بکن شاروخ پهلوان به های تگیرمی نهی طرف شاروخ رفته شاروخ که علادی پهلوانی بایه واسه شهر کلاب بستانی وانا زیبا را بیام وانا زیبا بیام اپای محمدلو بودم محمدلو زیبا شایواز کنیم یا بروک شایبر برای همون
رسید مای بودیم به تمام فیلمیان هر طرف کلیسا همین هایی نکنیم محمدلو پهلوان لباس تاوایی که بیان تمازمایی بگیرم نمیکنم یک کلی автомашина کلید автомашина گم شدگی در قدم باشد بیاید ما با کپوچ هم میتونیم نه ببینید محمدلو پهلوان عبادلو پهلوان اولیای نورآباد جماعت دهات حکیمی احسن این هم جا آمدگی ها جهری که پیدا می شود Aladin Pahlavan inoye vose. Aladin Pahlavan vose. Bana zibora diyor da kuro voza baro ya kampan kan teşkil edin. Diyor cevap. Bura bura. از شهر نوروپران شهر نوروپران روغون آن از سپوده پهلوانی بسیار هم شناخته شهر روغون و دیار نورآباد نوروپر شمایی با همین الهام الدین پهلوانی رشتان زمین کوزمایی میکنیم انا همین بدان وقت برانجان توقشا بیارین توقشا یک گلیمش بیار یک گله مهمان است سپاده پهلوان شهر روغون امروز دوستان عزیز کوزمایی میکند انا هیچی باید ندارم حرمت احترام علمی مردمانی این سبحدین چهره شناخته بودم اینشان چهره شناخته سندی جهانی هست و مردم یک دستگیری کنه هر دیم بگیرم چکار کنیم با تو؟ اکای ایمادلو بیام ایمادلو اینجا بیام خواهیم ایمادلو بگیرم بله آنا بین کامای گوشتینی ملی را هر دامینو پیروی عزیز محمدلو پهلوانی بسیار هم شناخته نویای نورآباد و حریفوش عبادلو پهلوان جماعت حکیمی نویای نورآباد احسن و فرید رازی اکای وزیرالعظم بلیم رکامی وای لیکن پایم زلو تنفای کنم Açayım. Yemez ha. Gelsin çocuğa. Koçum, kibarın altına doğru bofta gibi. Gide Debro. آنواز نگارون مهران پهلوان اولیان نورآباد جماعت زکلو حلیم بیایار نصردین پهلوان جماعت مجموعه خوز بلیم خوری شما میریم
میخیزم یا میخیزم روزی نگاه کنم اینا خیستم چون انا محمد الله و عبدالله شاید در تلفن هر دو برادر هستند یا فوزا تلفن ها دست پدینی افیر ها یا کچ سانده باشه چاک اینترنت بقال باشه بیتو در زمین کور نکتی همون سی خیده سوز که تلفن ها بله پی پهلوانای نوی روبوت طرف بیا دعوت میکنیم شرفی بسیار هم چهره شناخته است حسن آفرین جماعت مجیخر شرف بیا با نزیمو یا بار بیا شاروخ زمان با نزیمو بیا فیروز پهلوانی داین روبوت با نزیمو بیا مشتید رنگ جلوش دیگر رو میکنه وزیر مرد امرو دواری که وزیر اوکی وزیر مرد امرو دواری که اکای محمد لو با اکای بلو فوزموی خوب مشاهده دوسته اینا چه 720 قابیده چخه خیره های امرو پهلوان نویان روبو خوبیتر بیا نجمو بیا مدام بیا بسیار احسان اوپر یک کار میکنیم ای دوستو عزیز باور کنید نکنید همین پهلوانان بسیار امروز نرمای خوب بسیار چست و چولک بسیار یک بشینه بچه بشینه و مردم شما را نگاه کردیسیم هر دش پهلوان از زمان استویتاشون معلوم است از زمان اصولاشون معلوم هر دش پهلوان های یا دستگیری شما میکنه یا ترسان بزنید بسیار عزیز فریدون میر شریف مخلصه فریدون میر شریف یا ترسان بزنید یا ترسان بسیارم کفتگی توجی کنم فریدون میر شریف ما معرفی کردیم و حریفش لطفلار پهلوان شهر دوشنبه است لطفلار هم در چندین میدان‌های روبوت پوزمانی خوب کردگی است و با هر دش برای کار و آبرو سلامتی و سعادتمندی خوان هستیم نزدیک امادالدین بریم همین ایمادین ها کسی اچه ایواز که دواری شد چند مرودی باشید ایواز کن دواری اچ خیلی کنو خیلی ایوازی دوار میشه وازی همین ها برادر ساعت خوب بردو همین پول اینترنت چقدر Ardu bıkam. که زاویس اینترنت کوی صوت میشه کوی دو بزن میشه خیلی زاویس از اینترنت روش کنه کی توجدی دواری دوره بکنم بختیار تراخانو با حسن آفرین با وقتی که بختیار تراخانو با معرفیش بکنن در رشته بسیاری از دستاورد کلانش با حسن نگی موزیانانی برادر بختیار تراخانو که موضوعی میکنن فریدون میر شریف هم مخلصان زیاد دارن بیا جد
فریدون شریف و احسان آفرین کار از لطفا هم خوش آمدید میگاباش خریده چطور یا سوز میشه بزی میشه خریده فریدون یکی احسان دیگه آفرین جو بوشو زوره من رو کنم برنامه مهراب کل مبلغ پولی موندگی هستن عمر اگر آزمایش هم نشان بیاد مبلغ سزاوار رو دارم خب آزمای اردوغان همین رو توجدین یک دقیقه پیش ما بیان دوستای عزیز از نامی سبحان الله رحمت الله صاحبکار بسیار موفقه که چرابینی ها را بسیار دستگیری کرده ایستاده است همین چرابینی هم امروز سرمگذاری بسیار خوب کرده است سبحان الله رحمت الله در نامی توجدین شریف مرادی دهاتی ملی 1000 سوال کل از نامی سبحان مالی از میرافش اومه جان خب دومه نه خب حریف تراخان و نویم رودت حریف اومه جان مزیخان نازده پیدی حتی رحمانی از تجربه رحمانی فریدون شریف 400 سامان میده فریدون روزبایی که صاحبی مبلغ میشه خب دوستان عزیز همین حاجی اکبر شد حاجی اکبر روزبایی خوب میکنه امروزم بیچاره خود نشان داد حریفش دولتیار از شهر وحدت شما دی انا اکنون روز بعد همین جلوی کپولی شد احسان و فریدون با لطفه کلاسمای خود نشان بدهشون پرویز تراخانو برادر بختیار تراخانو با احسان و فرید بسیار ترکتی زیاده فریدون شریف و به حیثیت آقایی اشد کرد پرویز تراخانو بخیات همه نشان دارد و گشتگی حرمت احترام دارد دوار نگاه دارد نکسی باشید در نیمه سه مرد باش بتستم همجا کارمانده بازرسی دولتی автомобili استادگی ها رقمات همه گیرم بردای میشه سه مرد باش بتستیم ایون نیست ایون ما معرف کردیم هر نگاه بگیرم دوستای عزیز همین سپادین شهر روغون یکم حریف نیفته سر میالی جان همین الهامدی پرانی
Final, hallo. احسان احسان احسنم بشنگه حاجی اکبر غالبیان دوباره گوشا سیم دست است که غالبیت ما دست باره همین جایه با ترتیب دوره اکای زوکی جان اکای زوکی ادامت مامورون یولوک کفو اسلام دین جای پیدونی ایران دوار شنو از نیم رقمی دو خب نازی را تست تست وقت نگی مردم این اوین روبو همین دیو پهلوان آمیجا همین دیو آمیجا همین دیو پهلوان نبروه حیات وای نبروه زنیدو کنی دیو پهلوان آمیجا بیش باشی من از مدیه مردم پهلوان بیا گلگیا دوستی بوجیکار من از مدیه اگر تو اگر جو دیجا من میگم ما تاش رو یا من میگم بخو همه شما رو وای کرسته ای بچه بشینید مهمونو یا خالونی واسان Молодец, slow. محمدی آنجا باشی بیا آنجا قهرمان آماده است دیگه تش قوزبان میکنی یک بار همی جانم خیزین ما میره اوپرا خیزون بشینید تو حالا بشینید همین جوف با جوف شو بشینید چشتون نیازید راستی باید بشینید بگم محمدون ما سه بود شد اگر میومد میومد نیومده سه هر دعای همون سوری که اکی بودیم چند دستی گیرته سنه که وقت نگیره حریف که ناصرالدین اویان روبوت امیجون روبوت نازی مدیناری وقت نگیره نگاه که وقت نگاه که همین تو نگاه آتا رازی وای چی آبی تو بینی شنومت با اشکی نیا بوده bu değer almak lazım.
دیگه من بالا دیگه بروی میسی در رو تو اشکی های آچا بشین دوستان عزیز همین چهره که امروز بالای همین گله از خوردی در همین دیار در همین موضع آب و تاب یافتند همان چهره که در شهر روغون بسیار در نوحه روغون صاحب автомашина شده بود در نوروزی در نوحه رشت در نوحه منطقه رشت فرصت جمهوری بسیار توازنایی خوب میکند همین چهره را بیاد و پسر دستگیری میکند اسماعیل آرچایا مخلصان عزیز مخلصان همین جوان مردانه گوشتین میگیرن و اسماعیل آرچایا خوب آمده است که با همین چمپیونی بسیار هم شناخته الهامدی توازنایی میکند پیشتر هستیم و خاطری هر دو پهلوان یک هرزن بزنه یک گیره از نام همین تشبسکاران در نام اسماعیل الهامدی هلو دوستان عزیز سینا پهلوان شهر دوشنبه اینو وقت نگیم سینا پهلوان شهر دوشنبه دوستانی رامیز پهلوان رامیز احمدوف تاجبک از بر بستران چمپیون اسپورتیکا هرچ نگه که اکو اومده برای حرمت احترام چمپیونیش توازنایی میکنه زیادچایو مردمه با هم آشاب خیزون اینجا نگه این از گوشیم نمیگیرم آدرم نگیره یک بیتا باید بگیرم میبورد بخیزونم هم آشاب فقط سیلو را کتیان ما اینی بلای گیریم بلایه دیگه آشاب خیزون خیستیم وقتواری جدیه وقتواری واسه پیش اومده اسماعیل آرچایا وقتواری شهر دوشنبه پرسون دانسا پیچشمه автомашина را насиб гардида буд дар гӯштини наврӯзи нуробод бахтовар хушомадӣ ба сабҳадӣ қуввозгорӣ мекунӣ мега додар наёфи ҳамин сурат картофи паҳлавони ҳар душ аҷоибо ҳар ду пардоз аҷоиб ҳар душ бисёр зебо هر دوش به مای کار لگه کارتوفی راندینه دوار حالی سوکار سلامت باشید
لطفا و زبردون بختوار باورم کنید نکنید مردم این اویان روبوت کارمند میکنم یکی همی سپدیم میگه که من قطیش میگیرم بخوید کسی سپدیم نه خیب خیلی بوری جاتی از یک خوزمه خستی این یک سلام کنه بخوید سلام رمزی دوستی است Tapos das miras. بله که من حافظ شانسلو هست من همه شما را جواب دادم تا این پشتی ما آدم میگم بشی و میگم بشی مردم تماشا کنن پهلوان شکوفته نویه رشته زمین محمد پهلوان نویه سنگو را همه بشنسه بهترین جوان میگه کی هم بختوار میگه میگه قدیش هم با کی استفادی قدی کادرش میگه جوان مردانا پوز موی میکنن Etron tecavüz şeride. حتی میگه که قدی استفادی میگه همه خیلی اوه حسن اوفاری این رانا و اون جوان مردی یک خرچه میزنه با خودی من خیلی مردی نویه رو خبر بسید میگه سلامت باشی بزد نپوش بیاد جوان مردانا پوز موی میکنن Hadi yap bu formal kapı kadara. Hadi gel. دوستان عزیز ایرانی کف صفیانه کمربند سیاه خلات سفید حریفش فرمانالی پهلوانی رویای نروبه ایسته همین نفرمانی از گلیم خوری شود نبروید صفیانه با فرمانالی های جوان مردانه بوشین برو Mutlu. Mutlu. Hani Oğuz Mamalı sayın ya kazıya oğlanın bir güzel oldu sayın pardon. Baz bir mayda tamam atkesi. Hani ona doğuş oldu ne? Hardı barori korki. Çin olmuş en başa. Şamslı. Eğer o İngiliz sarbalandı nasıl boşa İruzat çorabı da tamam. Ne buraya devam ediyor? Okuyun bu olması. Yorumun marketlerin atayazı Tribunali Sapyolu. Raş grubu. Ya bu bazı maydana diğer onu bazı sabıka. دوستان عزیز سینورا پهلوانی شنوخته سینو بسیار رسولی زده کاربونایی احسن سودرجه رویان رویت حریفش جوابه جامعه دودیم بکنه سورامی امان که دوره بسته من که یادیم کسی مرمه بیره دوره که با چرک کنیم نیخی من که چرک کنیم بسته Akaz vizyon agar to na kalontos na bizamo churabuni bukun. Ay. Rozi abone etmişler.
قربانعلی از جماعت نورآباد هست. این کیمان سفید در ناحیه رشت جماعت چروسی نمیدونم شاید بچه ها بشن سنو کن وکیل نمیده کسا من نگاه کن من نگو من آیله گوشی گیزو اومده در اومده زمین مردم همین یک دیگر را حرمت کنه من فهمیدم خب کی فاروق جان اومده زایی بچه دیجو بیاره حتی ما کل مروه یا ای وقتو چی میرا بیارو؟ که میدید که ما کل مروه یا باو حیوانه یا کمک بیچیم خوش ای ای خبرات طولش سر میشه یا طبق مبلغ باید او فدیا Hakan Faruk ki اینه کیمان سفید های شنبه اینه شای نوحیه نورآباد گپ نیست او طرف باشه کیمان های سفید نوحیه رشت کیمان های کبود باشه نوحیه نورآباد قربانعلی Allora quella cosa Bahtiyar Şahri Duşanbe همینجا آمدگی های من اینجا در راموش یک گیره موندگی هم در طبقش خادمه که از کجایی که باشم اگر میگیرم خادمه از کجایی باشم فاروق جون کی کجاشی؟ اکه فاروق کجاشی؟ فاروق جا Akar Amonali, peş bu biyo değer tipimi. Karnımı yok pardon ondan dikkat edin peş bakın. Esselamu Aleyküm mehmanoni ali kaderim. Hamvatanani aziz. Merdini sarı benim buyurlar. Hemen şuma رو وفا رسیدنی یعنی روزی قواهای مسلح جمهوری تاجیکستان 32 سالگرد تأسیس یابی قواهای مسلح جمهوری تاجیکستان از نام خودم از نام اجرایی مقامات حاکمیت دولتی ناحیه نورآباد از صمیم قلب تبریک و مبارکباد میگویم یک جهان اینه ای طرف صوبی جان که منو کبوتر کو ای تگرمی بچه که دو دربیک تمام اینه ای طرف مهمانانی که از تمام منطقه جمهوری تاجیکستان
از ولایت کتمان، از شهر باستانی حسین، از ولایت سرخ و بدخشان و نهایه زیبا منظری مرابط وقتی خود را برای نگاشت قدم رنده نموده از صمیم قلب خوش آمدین میگویم. نوری دیده پاکستان. نجیب الله پهلوان از ناحیه مرابط جماعت مظفر، لایکوف محمد علی از ناحیه رشتان زمین به حد قرار بخواهید اتا این مازین داری کنید. معالدین پهلوان از شهری واسه باید موازی شد. ما مردم سربلند ناحیه مرابط شکرگزاری از فدای صلح و ثبات عالمی کشور میکنیم. ما در زیر سیاستی صلح پرورانه پیشوای معظم ملت، اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی الرحمن در تمام سمت‌های سیاست دولتی امروزه علی خصوص سیاستی ورزشکارانه پیشوای معظم ملت هستیم و خواهند ماند و با شعار پیشوای معظم ملت چنین میگویم مردم بانندگار مرابط تاجیکستان آفرین. نجیب قابش نک نجیب. خب برادران عزیز نگاه کنید که پهلوانان نامدار از تمام مناطق جمهوری تاجیکستان به منطقه مرافر ناحیه مرابط قدم رنجه نمودند. اهل‌الدین جان پهلوان از شهر واسه میگه به کدام پهلوانی که باشه نداشتم مردم خودی میتونیم برای عزیز صدرالله پهلوان از ناحیه رشتان زمین، حسین جان پهلوان از ناحیه مرابط به هر دو قرار و مظفریت خواهیم. شما دید ما یک عکس مرحبا شریف برو شریفو برو آماده آقا ای بچه ها بگذارم بیسی ای جورا بگذارم بیسی بگذار کسی کجا ای بچه ها بخیر اینجا بخیر ای بچه ها
که بچه ها بشینه همین جور تا جور چی؟ بشین جور جور تا بشین دیگر نه یا یکم بازی خب محمد پهلوان نویه سنگار و سپادی پهلوان شهر روغن کوزموی میکند در بین هر دوش یک گیلمی توری کلو خب یه بردک خلو زل بخف زل بخف نه روزی بسته فیروزی هم بشینم همه آدم اول بود اگه میگیرم باید بگیرم بشین حریف داری اگه جویا کن خود اگه جوی هر دو بود برنامه جان نگو پلوان بیا که از دیگر شهر مایو هست یک دیگه از یک محله رفتیم حسن جای باید بری پلوان حسن کیه کن اگه بگیری چشم منم اینجا بس منم کلش بگیرم خب حسن پهلوان نویای مرابط حریفش زیکویالو نویای حمدانی خشامادی سلامت باشین لطفا روزا بردار بختوار شهر دوشنبه کدام کاتیج اگر کوزموی بکنم مرحبا در میدانش تگیرم خب حریف نیگو باز هم یک چهره دیگر از همین اویلا خب اهلالدین پهلوان برادر بختوار پهلوان است اینا کدام که بگیرم مرحبا یا اهلالدین یا بختوار مرحبا کوزموی بیا کوزموی کنیم نجیب الله پهلوان نویای مرابط بعد یعنی از کوزموی میکند نجیب الله خب یادگار پهلوان شهر دوشنبه هر دردی کلام که بوده برای بالا ارزاده نگیرم نجیب الله با زیاد الله یادگار این همونی پهلوان و یه رشت یک تا گلیگر دارد کدامه که پس خوزمان نکنه مرحمت خوب واشو حسن
حسن هم بسیار تمام میشه اطلاع او زبان برکن داریم پیش کلانکور آیتونی کلانکور آیتونی از آماده سرخی حاضرین ارجمند هواداران رشته گشتین ولی گشتینگری همه مهمانان همه مخلصان همه هر یک ساکین که از وطن محبوب بر همینجا قدم را انجام نمودند حاضر هر یک دقیقه هر یک ثانیه باید شکرانه کنیم از همین فضا از همین آبادی از همین پیشرفت از همین گلگلشکوفی وطن محبوب تاجیکستان دیشتاسا ببینید که هر یکی ما سر دسترخوان نمیشینیم دسترخوان پر از ناز و نعمت این همه از دستگیری و توجه و غمخواری های پیشوای معظم ملت محترم مولا رحمان است و برای همین شکرانه همین فضای آباد شکرانه صلح و وحدت شکرانه استقلالیت دولتی جمهوری تاجیکستان شکرانه از تاجیک به برای افتخار کردن و همین تاجیکی سخن گفتن باید هر یک ما شما شکرانه کنید پیشوای معظم ملت در عرصه بین‌المللی پنجمین تشبث بکی تشبث پنجمین پیشوای معظم ملت در سمت که حیات به آب استوار شدن میتواند امروز ببینید که تشبث‌های نجیبانه پیشوای معظم ملت در سطح جهانی امروز پذیرفته شدند و به خاطر همین صلح و ثبات و دیگرفهمی و وحدت یک خرسک پرماز بزنید دوستان عزیز سلامت احسان آفرین اونجا یادان پس نیسته چکر روی کرده آواز پاس کردی لطفا آواز پاسید آواز دو آوازه شید یک آواز بکن دو آوازه آواز نجیبیان ابرایان تاکی یادگار یک پاورای که بشینه نوبات تکن باز من میدونم چه نوبات تکن این همی آرز ایستادگی ها کش بیار بشینه اینجا بید اگر بخواه که معارفی بیارید من اینجا بشین بشین اینجا پاس اینجا بشین نه اینجا بشین پاس این بشین اوکی کسی نکن جاد نکن که بچه که شما نگیری ها اونجا برای غالب میدان و غالب تمی آموزی همه نوبت بکنیم آماده دید نیا کارت تجاریش نمید نگاه آماد
Pestiki. Hacıbo. Bakotun abi Hacıbo. Yokora Melmana Bakotun Yegor. Ya kapı bir diga. Hiçbir şey yapıyor. Ne diyorsun? Bir şey olmuş ya. Ne oldu? Gülen koymuş oldu. Bir şey bakın. Bir şey. Yollar var gülen. Ne maça? Kalankara peş avruyor. Ne maça? Peş kalankara bir şey. Bir şeyden de oz buraya vardı. Bir şey. Ne bak? Name tanıyor o zaman. Bir şey. Şireşi bura. Faridun anamıca varmış o. Faridun azon tarağı varmış o. Azon tarağı şu. Kadın ve kücuru aktive varmış o. Her tarağı var. Ki falan az tarağı anamın ruh parı. Yok karsan yani Faridun düşerek. Çok kısmı az cemaati değil Nairobi, Doğa Nairobi, Yati Girdi, Harifuş, Barakatlı, Doğa Nairobi, Cihaz. Saat sonra önemli disipline. Ağzında akan mevzu. Akan, harda bu şey ne bakacak? Yani harda bir şey sana akan. Akan ki? Akan darman tozulu. Neye bakacak? Ayakı diyor bir şey ne ki? Tam bana katil gelmiş o, ayrılmış o. Muhammed Hasan. Diciaşko! Bas çay! Fantastik! Aziz'in arka, kadın bura Libos'la yolsu bakın. Aziz'in arkadaşı. İyi, Libos'la doğru yani. Hiçbir şey. Hiçbir şey. Ozir. Hayrın bir şarifi, harifuş. Yaksa giren oldu ya. Dağlara giren boyak gel, yak kursa. Baharda doğru bir kez savunmadığın savunması olur. Son Jobiru bana zimadio. Noyan robo. Ne yapıyor? Değil mi?
Yakın Sobircan. Sobircan, davar ikinci. O zaman ne problem var? Bir önce yapmasa babası kapı yaşıyor. Yoldan vaziyet bile bir para şamı değil. Aka, ama libosaniye jagı benim davranış. Darmonu şahit kısa. Eyvah canım. Haktan kesin. Demiş şahı zavrak. Ey Rozibay. Bir de yakamayın, güzel olmadı. Davaz mı ne istiyor? Hayrat kiraz hem yahu. Nasıl yok? Yol şuraya bakın. Diğer ne var? Tamam, yol bakın. Her bir pahalı kovası. Ne maça? يا باشا حلال ايه Akaki. Ata Sadi. Ben bardım ayağı bakın. Peşen kalın kora. Ona ilhamdin ayak tabakmanda ya kendine kime giren amca bir şeyden bir şey amcak belki. Kanne kozmayın ekrem araba. Oğuz bitti mi kaşı? Kavga kapıda. Kızarız. Bu bardo. Kızarız. Bu bardo. O liga kapka. O bayan düşmanlar şu. Bayan düşman. Ay. Ona mücadele kabak çıkıyor. Marcia Musavika ya var bir şey. Vay kuşun agite sağ. Kuşun yok hemen edeyim. Bak şeyina.
عزیزا پاولو بیایید خب دوستان عزیز فریدون میرشاریپور یک اولویت دارد و به همه پهلوان نوده رش نجیب الله پهلوان نوده رش پریزمایی میکنند و هر روز برای کار افضل و آبرو سلامتی و سعادتمندی نصیب الله نمادین مساویش کن یا گوشتی نگیته زن گوشتی که بگیری اصول کار میکنی عزیزوان سپاریدی مهرگان بزرگان و روان بشین کنی گوشتی گمان کن باقی گوشتی کن گوشتی گمان کن فرمانده حفظی بود احترامونا با خودش کردیسته احترامونا من نمیدونم میجانی میگه کامی چورابینی ترتیب داره نظام داره همه شب خیزان همه را بخیزان همه را بخیزان همه شب خیزان اینای طرف شب خیزان این طرف هم خیزان این طرف هم از این طرف هم باید شب خیزان اکا خستیم اکا ساتور بید اکا ساتور اکی بشینی دارون بیون کم در جوانی هم مایدون و کلون بید همه را بخیزان خستیم او بچه گذاشتیم با اون هم بریم اکنون کافون بریم کافون را کسی انا دیگه آواز برو بریسیم اینا بازیر دوستان عزیز همین جوانمرد که همیجا در پهلوی من هسته فرزند یکای مرادعلی است جماعت دیوان مجخر هوا در موافقه با رهبریت مقامات اجرایی حکومت دولتی نوین مرابط در همینجا چورابینی بزکشی بخشیده با روز ارتش ملی جمهوری تاجیکستان با دستگیری همین برادر عزیزی ما فرزند یکای مرادعلی جماعت دیوان مجخر برگزار می‌گردد تمام مهمانان را میگه دعوت کنید سلامت باشید تشکر آغاز کن نولی وای نشان تو نشان آخی نمیره چیه من نمیدونم آخی من نفهمیدم نجیب پهلوی نوین روبوت پلاتی کبود کمربندی کبود خوب حریفیو لویزاده ساتیالو نوین رشت و هر دو برای اینبالو اونگرو اولادر چون رفت نزدیکی میریم دواری کی اکای تجدید کلوک کن
سیاچه های جبه ما همون طرف دوستان عزیز از نویه شهر نویه که از کلور از شهر دوشنبه از شهر نویه مدگی هستیم و از اون طرف هرم پارلمان کیومدگی یا معرفی بکنم کوزبایی کن ولی اگه چهارمی هم وقتش بسیار کم آمدگی هم خواهش بکنیم اون زمان رو رو دیگه اون زمان تو من محمد با کی میگیرم با ایلومدی محمد با ایلومدی میگیرم محمد جوشی محمد سانتو قطعی اولو میگیریم قطعی اولو حالا ایلومدی باراون تواقش مدرگه کده بکی ایک ها با ایلومدی دویرش بزرگ مرحبا حسن و کریم بیا آواز زبان رو بچه ها حسن و کریم با عزیزالله حسن خب نجیب رو پهلوان از این طرف بیاد شرف پهلوان از دوره نروبه جماعت دیودی صفحه چشمای نوینده حریفش حریف شعبون است میره شکوت ایواز میگفت میره کنش پوز بیره بیتیم نه برده گوشتی بیره دوستان عزیز دوستان عزیز علی جدا ساعت سمان از نامی برنامه عجیبه از نامی داده خدا کنازمایی که بسیار مخلصان را شاد کرده است دوستان عزیز پرویز پهلوان از شهر دوشنبه امروز آماده است که از نوعه رشت آمادگی میگه که کاری بکن که جای باشه من کوزمایی میکنم بیه همی با تیله را کتش بونه میکنم ایجا پرویز میگه بایل همدین میگیرم که هم کلانکورا بیا بلوی شدمونی نب اوز برویا اوز ناماده سان لطفلو را بیا جلوار را کلانکا را دبای میکنم چورابینی را وقت الهی کردی کلانکا باید نبستن باینی چورابینی خب مداکنه وقتا باید نوبت بگیم خب پهلوان فرو باشه من از این را بیا شما زبار دولت رو کن تا بار دولت پس میمونی نخوی اینا به آماده سا
این سیاچه پروانه نو آمده است. هم چهره‌های بسیار نو هستند. کجا می نزدیم؟ اونجا باید بشه باقی. پیرو کجا میست؟ Meşava. Bordi, nigah کنید وقت آمد بیرون باید آباد بگیرید. دست آخر آمد. نیست، ایسته. دوباره شما با ایسته برید. من در راه پرویز نویر راش یک طبق موندگی است. کدام پهلوانی که از کجایی که باشه مرحمت. برنامه ایلهامده پهلوان نویر راش یک طبق دیگه موندگی است. مرحمت. کی؟ امری دوار یک است. چند مینو چی؟ چند؟ چند ساعت شد کنیم. Oh my God. حاجی برو، باز دوار بیو. بسوی خب پرویز نویر راش کدامه که اگر خوزمه نمانمد طبقش ماندگی است یاکوب پروان اکم دوره جوانی گوشه ها بشینی یا کنسر بزنیم با بودونی بله خب انا دوستان عزیز امادی میگوگاه و نقش مخیل از شکرات بسیار آرای گلنداز یک دست میداره خسر شیشتاگه ده همجا بردن بیختا باشکم شرفه خسر نگاه دوره بخواه حاضر مساوی ها چوایی که گیره بخواهید مساوی خب دوستان عزیز مرزا پهلوان از نویه سنگو پهلوانی که در پهلوی دستی را چپ من هستند با پیراتی سرخ کمربند سیاه و حریفی رو گراندی پهلوان نویه رشت با پیراتی کبود بیامبندی سیاه روزان آن گراندی یک غالبیت دورا
هر دود ایگرام آبرو یک گیله 500 سومون یک نباری دیا آبرو آماد یا نامد جا باز باگیر باشنه میدیم یک گیله میدیم یک دواری شده کی بکنه همین دواری کن بازی همیو مایدان جای اولش میروا اگر بخوری نخوری با همه خیلی کش بگیری بشا بعدی گوشتی نمیو اگر بخوری که گوشتی گیروا میروا جای اساسی دا میره مثل همه بعد یعنی بعد چوراوینی رو میروا استه آسان و پاری الهامدی اصول زیبا بسیار آسان و پاری شورای دوان بایستی بسیار آسان و پاری با واقعا امروز همین چهاربین‌هایی که برگزار می‌گردد پیش از همه این برای رشته دوستی مستحکم نهادی جوانان مناطق جمهوری میباشد و همچنین همین جوانانی که امروز در همین رشته بیشتری ملی بیشترگیری موفق میشوند و چهره‌های نو این برای همین گله‌ای بسیار زیبا بازم چهره‌های نو این گله برای آبادانی ردیف امیدوارم که دریافت چهره‌های نو رو پیدا کنیم. این یک کلید از کدام که باشد در دست من است. اینجا یک برادر آورده است. همین کلید از کدام که باشد مرامت بیا. یک کلید در دست ما بگیرم. هردش چهره‌های بسیار موفق هستند. است. رزوانشور سعید و بادر همینجا باشه و پیش بارا بیو رزوانشور سعید و مولا رجب خلیفه و در همین مایدان گوشتی بود یا یک بار دیگر قطعی یک پهلوانی خوب همینجا هست اینجا پهلوان زیاد هستن یا همینجا یک گوشتینگی هنرنمایی تا نشان کنید بسیار گوشتینگای خوب اصولهای زیبا چست چولان خوب است پهلوان بسیار موفق است برای همین اگر همینجا باشیم من از برم بیرم
حاضر بعد امین محمد پهلوان نویای سنگور و امروه پهلوانی رای بردگی بشمید کامرا زدم بلند Orak boşalır oldu. Olimpiyatı kuyon. Top beste. Ana akı korumada zıplı. Ham bana meşezim. Dayak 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 vermiştim başa. Aka ijanlar olmasına benim isim. Bile agar bu kadar güçlü çağ meşezim. Ağır meşezim. İzah diye kuanlar var. Kestim. Çoğu avalaşmıyor. kamera زدم با وقت چوشون iyi taraf, her araba olsun, araba neymiş o? Aka, ami taraf agar ne araba to akhir ama bu şey oynamadı. Aka manda işte sen de o şiş gidiyor. Aka, numara çıkıyor. Kes. Ne yorum merhaba yapıyor. İyi merhaba. Narava kuştik ne bir şey. Aka, bir taraf böyle bravo. Bir sonra ben çorak merhaba işlesin. Valla ki mardım hani İzzet ekran mardıma bacı diyor. Nida kanu var kesani maydon akib rava. Sayali baca Sefarali maydas kurtolas manazim orabiyo. Abu kisma çamega brava kandır bir de. Maydan sen. Bu baca akaş var abdesi akib kan da akib akib yok bir şey. Refil var bir şey. Orada. مردم همه چرابینی برای شما هم بشیم یا نباشید هم بشه کارلا دیگه ببینیم خب صفیانه پهلوانی نویایی امروه پهلوان از نویایی اشار ایسون حریفش محمد پهلوان بیای سانگو بابان هر دو پهلوان یا گیره بیای گیره باز سات سومون پولو بیار از نوی سلطر بیاری سالم زدم کامرا زدم Meşgul bacağız meşgul. Arası kılıp. Ama bu kanal spor çapanıkla hatta kara görmüş açıldı. Ya gele saat sabahdır oluş bozar faydalar. Amrullah Olivia Dora. Oziyana'yı barodan imunde gidip de kildi bu siyasına mı diyor? Grup şu. Grup yavasına mı diyor? Yok, binaduri. Kulu Javura var, Sokinay Royan Robot. Sardar Uşu'dan Hazret Kovan Gofri Royan Robot. Volkan İkilisa Saydullah Konuşu Sefa. Erasoni. Vakali
در این ردیف با سردکتر به مخونه مرکزی نوین رو بود یک گیله رو متسه یک گیله متسه با سرداری به مخونه مرکزی نوین رو بود خب در این ردیف با سرداری و کششونی نوین رو بود ارکانی که خدمت داخلی سید زودا محمد چو با سربانی انجیری کمک اولای تیمی سمتری در نوین رو بود دوستان مولای عبدالله با همه نفرانی که سامزاری کرده ایستادن ما ایزاری سپاس میکنیم خب همین چورابینی ها برگزاری چورابینی هایی که امروز برگزار کرده ایستاده است از قبیل گوشتین ملی گوشتین گیری والیبال تویگاه و بزکشی فوتبال دیگر نمودهای ورزش این همه از دستگیری های محترم رئیس نایه است که خیلی از دستگیری های زیاد کرده ایستاده است انا ببینید پگاه در جماعت دادی حکیمی هم چورابینی والیبال رو برگزار کرده همه روزا چورابینی ها امروز در دایره نقشه چورابینی ها برگزار کرده است بوتیلای برامدی آبگانی دوستان عزیز بشناسید بوتیلا را من بشناسم دیگران مردمی طرف تامان اشناخته سر آواز آماده سر همین بوتیلا جمعاتی بوچی خرفی رو خلیفوش سفیانه و ازاده از روینش خوز مونه کنم بله هم دیگه برای کی باید لیباس لیباس ما بتون لازم کنیم بس خب دیگه افسوس ای صحیح نیست افسوس نیست ایس بزه کی ایوس برا ایوس شونکاک نه ایوس روز دیگه کام ایوس افسوس کی بچا ایوس خوش تصمیم افسوس هیچ چیزی نگه من جواب کنم که بره که اونجا تو دوستان عزیز فرماز که از گر شهر بالا آمده از ولایت خطرون از مرکز شهر دوشنبه با امین آیا با امین سوزن بکنیم یک سولیوای کار کلان میمونه موسیقی میولد یا موسیقی میولد سر چی هم الان شد دیگر توفای گرمانچه برام خوش بگیرید اون معرفی کنیم شما را چی وقت هم بسیار کم باز خلق نسولیا تشکر میگویم او با دیرکتور مکتب ورزشی نوین بود بسیار یک جوان فعال است یکلاس یاچایوفی بنویاد همه روزک چورابینی ها در جماعت و شهرک دید از قبیل فوتبال والیبال گوشتین ملی گوشتینگیری با حکم عنعنه در اومده است باور کنید تمام روز کار رفته ایستاده است با تشکر میگویم یک قرصک بزنید و خاطر که جوانایی که امروز ترغیبگر سیاستی سازنده و بنیادکاران هستند احسن آفرین مردم سربلندی نامدارین رابو همان باشه اون میکروفون در کار نیست احسان محمد حسن دوستان عزیز بسیار سپاس می‌داریم جوانان و ورزشکاران مناطقی منطقه رشت رو با پرزیدنت فدراسیون گوشتین ملی جمهوری تاجیکستان به جان‌روزا و به جان می‌رسانیم که بناید امروز در رشته گوشتین ملی گوشتینگیری دستگیری‌های جلو رو کار افتاده است پرزیدنت گوشتین ملی فدراسیون گوشتین ملی گوشتینگیری یک خرسک بزنیم دوستان گوشتین ما رشد می‌کنیم در این ردیف با رئیس فدراسیون گوشتین منطقه رشت و وزارت مصرف بسیار دستگیری های خوب کرده ایستادن و اصلا رو نگیریم باید جوانه که روز دستگیری بکنم و سنبالی بکنم دوستان عزیز
بعد يلا اخذوا سورو بمر رو سورو مره اوز مره حاجی اکبر از ظهور و چی از دستش معلوم است که پهلوان این خوب است. در این 30 سال میرسی حرمت می‌یابی. دوستان عزیز، احمدی پهلوان از شهر دوشنبه برادری بختیار پهلوان هردش پهلوان بسیار خوب. احمدی پهلوان در نامش طبق ماندگی کدومی که از کجای باشه میگم بگیرم. آنها اکنون پرویز پهلوان کدیه عرضی بگیرم. دیگه کنه مردم. پرویز میگه میگه با احمدی پهلوانی شهر دوشنبه یا کارسا بزنید یا کارسا بزنید چه از شما ایماله نه کمی کردی کدومه که بگیرم بگیرم من اگه بگیرم سلامتی سوداگردی پیروی کاریا دارتی یعنی چک داره بطنه از این دست بگیرم الله بلادست برو رئیس کاوش بده که اگه بازی میگم که باید شما شد باشم بسیاری که اصلا به اتاره با ناجیبوی نورابری مردم نورابو یک کارسان بزنیم احسان تشکر که همخیل جرات جوانمردی و غیوری کرده ایستون که روخصا بسیار شاد بشم بشاد خواجه خوش آمدیم استاد عزیز مادین هم دست یاکلاش نمایی که و تیلا را قطعی سفیاوی داشت آزمایشون رو بکن آزر کسی هست که دکتر یه بیا برو مادی Kaysa doğru, yolu rasone. Nara patlat, nara tkama. Ya Borbaki aman yolu rasone mozi, baktıvar diyor ateşi bana, baktıvar şarkı şarkı. Bak, baktıvar aftari bulas.
Ey! Akam Adilo! Ey Akam! Khwad asa? Una اینا میخوای بگیره Santiago ve Botero. Santiago Ayaraş, Botero. Beraber. Kol, Anapur. Aynı harlı bağları. Yakta. Tiyabzan! Kilim. Yak rupay diga. Darani koy! Rozmoy ki çoğun ki. İşte gülki. Har yakta. Böyle gidelim şöyle. mum بگیره نه که mum بگیره mum بگیره Evet Sanvar. Omiz Nurobo. باشه تو بخره کسی Şöyle Kozikova. Şanslı Nurobo. Hocam şişe badem. Giden kiloşu. Mutlular Nurobo. Ben bir son vasalım. ana odina durma odina Omizo! Aslan. Dario. پیش رفت Ya devam ediyor Array bola! Khafo! همشاری برو Omizo! Omizo baba vardan sonra fahmet bakalım. حلول ايه حلول ايه Aktuar işaret şalya olarak peşi bana değil. Şimdi. Alo! Konuş bekleyin. robot tekirmeyi Rovarda. Şanslı kap. Dostlar aziz dergiler rakamı şanslı olayan robot hamidiş dolayı çıkıyor. Dergiler rakamı yak. Safiyalon olayan raşka. Harifiş otelo parlaman olayan robot kuvvet boydorak. Aslan kanat tıskat ben bırı bıkam. Yo yat zayda yo miyanam ya tamoşomina mekizan meram kesti. Bardar şanslı. Ya Mohit'ten çi bandı boya.
Jackback ya otan ya biyor. O پرسیدم اینجا رضوان سعیدو رضوان سعیدو بیا با پیش ما را بیا همه رضوان شو سعید واگر باشم بیا با پیش ما را بیا بسیار خوب مشتی خوب بگیر اینا نگاه کنه کارمند سوال تنبیزی یا نایدستش ما اولیم بیا اینجا مایدان داریم که Oğlum bir robot değil. Matiya. Khonara. Şamsılaha. Khonara. Şamsılaha. Ha güçlü girişten destek gidiyor da var yani. Şoki babon manazar ra jamu kiya. Resmi hadi ya. Tabii parviz begini Baz mikrin az baz me baz Ne stay? Doğar Ama doğar taşıma girer Hem ardından Ne giriyor ne giriyor Yola puede. Mati. İste Hasan bağırdı Nazan koyalım ya. Sakin Kapla. Khora. İste ki haft Dolar ne iste همین من به همین سر بگیرم Efira icra. Efira. Uyuyormuş aslında bu. Solini yapıp yapma mı girer? Ne baça? Ne baça? Arabayı satacağız diye. Hep alo. Baka! Şanslı ha! Yapmaz daduş! Mutiyavla ha! Mutiyavlatı saxti! Şans mukaba! İmadi, nigah kar, imad. Hamı همه کشتی میگیرن. وقت باید باز این همه جنازی به یا روز یا کار میکنه با هم جا میشه. ششصد شما مردم شمسونی از نام نصیری Osurdی! نصیری اگه هوای بسری یک کس از بلندی چیش میگم با خچه دینا میده بطی خونه را نه دستی را اوچه نه سودا دادو سودا نه خیلی زنده دوباره کیارو رو یک کن درک دادم Kanslo! Niçanak ne var? O bırak dur o abaça. Oruç kaçtı doğru çok.
Oysa. کی Bismillah uzbre. Uzbra. او چشکه ازمی خونه رو سینو کو ام مالادس زیکیرایان و یا آنگاهی توزمای بکنم جمشینه وزیر نهانده قطعی Da kansa. Diyorlar Ali Çakı. Yo. Ne sabı gezmi? Kırcinak. Bas şey. Diyorlar ya bu yakta başkan. Ne khomer havaya. لباس دورم تره چیزی که شما ریزه باشید کنم بیده یا خیلی هم مخلصم کی بچه همی جمعه یک بردیم دیالا ها شازده شما من نمیشوایه من پرخی سورسه گم بود دیالا تو سختی برده مد Kaçan kapalım tutar ara. Ayzmin uçtu şu. Faruk. Ojilovo danım üstüne pasat. شیر تمام آقای توجدی بسیاری آقای توجدی Ye bega pasam diyor da people ne bega. Patora bere bega eno topla da. bayak şart var bahçe kesti bere çok bere çorabı diyor çorabı tahtı diyor Bagi سخت عصبی بالوش چی بگو حسن شیدا بیولی بیولی آقای توجدی هر جا دواری تو اینجا اینجا سینا کی دیگه کی رویای ناجیب لویان و یا کاپی بزنید دوستان عزیز موزای Vay bir şey zamzam. Suga boz brother brora. Acıbıla bu kap. Acıbıla.
روزی ای مردم شرف پهلوان یه فاروق جوشید مش قطي حسنه يا قطعی حسن ہے کیا خیر حسن ہم مکیا برو رے مکیا ہے مکیا چلو خیر برو خالد ترکیبی بیار یک خفت اسیام حالون های تمینه خیلی نفت که دورازی میشه वो पेश ना रहा نازی کلام شما که بچه ها نازی کلام شما که چرا بگیره که جامعه تقراستی شکرانه میکنیم با صلح و با وحدت شکرانه میکنیم شکرانه میکنیم که با ما صلح و وحدت است این گنج‌ها از زحمت‌های شایانی پیشوای معظم ملت عشق و نظم کرده از این آزادی از دسترکان پر از باز و نعمتی که در خاندان یکیک ما شما گوی فراوانه در خود جمهوری برای ما شما شرایط است با شکرانه سیاست سازمان بلوک کرونایی پیشوای معظم ملت محترم بابانوان میکنیم به یک صدای تاجیکانه تاجیکستان فاروق بچه همه قد رای تماشا کنید شیرین یک گیسته نمیگم اومده سینبه اومده نمیگم هر به شما خیالی دیده که در داخل بودم سودیا نیست حالا همونجا بستین در آن بودم همین این اومدی کو آکازی راضی اینا حسن پارلمان تور میشود به صفیابه پارلمان دوله راش کوزگوی میکنم حسن از دوهیه دروبه صفیابه دوهیه راش کوزگوی میکنم اینا نه اوشی همین
مخلصان عزیز مخلصی میکنیم که امین حسن قدیم سابقه روزمانی کنم نجیب الله بسیار خوب باین یار پالا و نجیب الله را داختران یک تا دله یک تا دفاع بودنگی روزمانی که باید نشان بده و سویمی بکنه بودن Ya bir yakın var da kuşunu yaptılar. Nacibullah ha! Bahtiyar Bağlam'ın baroları eki Ahmet'in Bağlam'ın baroları Bahtiyar Bağlam'ın. Bahtiyar'ın son güzaştayla aslanlaşılara. Anamı Gazal Bağlam'a. Nasıl bir yaptılaşın işte. O Aslan Egi. Aslan Ortalı Egi. Armağan Naciboy'la Bağlam'ın prim oldu. Aslan Ortalı Bağlam'ın şamsör kim Gidiyoruz. Ya Abdullah. Hüseyin Aziz. Abdullah. Ya Abdullah. Gidiyoruz. شور خفره تو شور خفره نه ولی شور خنک Ne oluyor? مالی ماجیدو Oli ne oluyor? مالی امو مالی Emomali Macidi bana ziledi. Bana bunu konuşuyor. Çevrenin şirketler var, şirketin logo. Emomali Macidi o. O da peşin dizi. Bra! Ama aracın hem acı bu. Maksat yani çorabini dostuya. Oğuz yani çorabini dostuya. Ama yani dostu kine, korsanı kine, şodu kine. Amçon hayranı yasir peşvay muazzam millet yer diğer fani kine. Cavanı aziz. İmroz خوشبختی یعنی برای هر یک سکین و هر یک جوان تاجیکستان است. بکش سایبه به سایبه و زمین پیشرفت هر یک Haydi bir bak. از نام زوکین ساعت سامان در نام نجیبی شانسلو taştan esti şanslı Emomali Macido بیو چهره این آواز و هوایی لورنتی مایدان داره میکنن امomali Macido خریدار شریف بیان پیش ما Oli ordinato solbaga gustingir meşay. ولی شریف ولی شاروخ معرفی نکن Akbar hem peşin bıkede ki her zaman. دوستان عزیز دوستان عزیز خریدار بر شریف خریدار بر شریف فکری لطفا پهلوان بسیار اصول زیبا و یک حریف دیگر کاتگوری دوباره است و این روز از همینجا از خریدار بر شریف بسیار جوانی کاری است بسیار چهره گوشتینی ملی بسیار از دیدن شما در زمین یعنی جوان خواهش میکنیم کارو که باشد باز میشه باید آوان بگیره یا با خریدار به شریف باز بگیره خریدون شریف خاطر همین خریدار به شریف بیا یا ترسکی دوچ کنم اونجا بشیم کارو کاریشی او معرفی میکنم اینا کی میگم بگیرم ویلهوندی کیستا جا Hoca hoca. Begirayım. بکش سایبه şimdi
بازی گوشتی در پیش هم گوشتی عجیبه انا تابیز پرفانی بگرش اونجا نشسته کارون اگر بخواد پیزنی رو مرده تشنگی هم داری اکا جانونه پیشی کتاب بخواه اکا جانونه پیشی عیبوز ده اکا جون عیبوز ده زورا یا اکا جون آدمالی اما دیگه ما صحبت کردیم اکا جون خروزمانی نجیب الله احمدین درگیر دیدن هستی اکبر اشاره دارم بعد این روزی اجابر او کالوان روی سانگور بگیرد درگیره رقمی دو درگیره رقمی یک حسن پارانه برو جلو کالوان روی رشت پوز میگه بازی بستیم گلیم کنی شما بازای میکنیم دستی اکرام بود آبی دارار بازی عرض مساوی برای خود قلب دعا بی ایشو ایشو جو کی مودی درگیره می رقم یک برابر شما کی اجی اسمیز اجی کی تجدید دومی کرده آجی اکبر چوانداز مرده تپرتو کسا ما بکن حسن محمود نور حسن حسن پانو بخوا دینا باز نخیزونه کامرا نزن حسن بزنم و حضور رو دنیارا چومکنی حاجی بخاب حاجی ها به بچه تو بخیرم یا تماشا کنه به بچه یه توی بشینه اگر نه بچه بشینه تماشا کنه زدی پیش بشیده تماشا کنه کماندی پیشی بعد اومدن وقت دامیو ای مردم پیشی بعد اومد وقت راجی ها خفو بسه تماشا کنه بچه یه مردم قومی چی تو بچه تو سلام چکایی خفا کنه خفا خفا کنه تماشا کنه به بچه برو رکا حاجی ها برا والله بزنه
به خفاک راستگل اون وزن بنابا Hamadi یک همادی تو باید خفوش نگه خموشو کنیم بخش هم عرض دی همیشه خفو بیستن بشینن نشان یکی بشینن وقتی این راه رسی باچ دی Ya kamardi beraber. ولی بخد نفسی باش یا زاکی خزو ای زاکی سورو نخه بشم Eşon. Hoci. Amin rahmetullahi Kurşet Afayrat Kıcıman düştün ne günü? Şöyle bir kanser mezarlığı vardı. Eyvallah Vacir ben cebra. Ben cebra. Vaka cebra değil. Ya kayboldu. Alo. Alo ne? Alo. Hocadan alo. Kimse alo. Emo. Emo. Hocizda. Hoci malades. Hoci malades. Está braço. Aí a parada. Ha sarhoş kırma okşayı. Bışı. O kadar job işini senin ha. Hani kaçı mirata kadar güçlü. Ya ben böyle Bışı ne yapıyorsun? Çok şey başarılı bak. hadi yapma. Herkes abi giremiyor. Kamera. Hey! Ho! Asal abi asal. معلش يعقوب فهمني انا حقد وحكاته هو كابرو على كا بوشي بچا بوشي زو کو کرا پیش ایسه
Azadlı. Ne giriyor? Alo. Akay bu tavakkal bakro. Akay kamera. Akay cholo. Evo. Beraber sen. Ya kaç yolu ismi? Ana bu kapıdanız harda. Ne baça? Asla harda. Kamera. Ne baça kamerana çıktı. Anjo. Ne baça? Beba çamca takibat geldi. Akaş oğlum. O ana. Kafa bey. Aa baça. क्या फारूमा ए फारूक
Faruk. Hey. Hey. Oh Jabrim. Jabrim akhwam esme. شبه رجع نوار مکنه همی بچه دانستم بخشش زیاد کامera کو May Rahmat.
فریدون Bravo, bravo, daimat che bravo.
Hadi,
شاروخ پالون نگیرم شاروخ سانزاقی Bu konuda برای اشتراک شما سپاس می‌گویم.
Acá para já.
Douglas. هر ده میگیره گوشتین با همه انجام میرسن تمام
برنامه جمعیت هوا آسان بودی و رئیس جمعیت بیادی بودی حاکمی دیگر که هایی خونده دیروز دیگری مدرمی و چه بگرد که دیاد چی بشینی بخیر ببرم دروی داد کسی گالری و خانومی و زیراکیش همون شبزی دادوری هر دیگه گوشتی میگیره تمام با همین آخیر شد فریدون آیا امرولو پالون ایدی سور فریدون پالون ایدم یه نورو بود جمعه صفحه چشمه تمام شد بچه ها معلومم
نمیدونم داخل نبودم تبریک میکنم همه کسا باید بشاردن سلامت و تنسیت و دنیامی باشن همون معلوم همه تمام اینا خلاص میدان با فریدون موند در پناه خدو خیلی